ويكعب سناي فامي ويتفضل عرفت كلنا نهمنا وحدات بجمهور حزبنا عبيت عبستات عدل تدكنا كان خعبت فلتات كانت يدينا نورا المملكة انت بكيسا نغلو تعقوف كتسكن كتك كسانا نعلوف ما انت بكيسا نغلو تعقوف بغلتو كله قصاتك كمنا يا دماتك نغلو تترنك كتاتك بايتا ولدونا أمازن الصاتك حلنا نكدو أمازن نكدو سلام خبركم تخاتلتي مدب محتن كما يتغنيو لهم معنتون كموترو أب ساعتنا متنا لنا لهم معنتي أجايش حزنا لكم قريبنا دلنا مدب محتن بعلوم نفسهم كلاليهم يوم أب سدت مستفل عليه أواناس أب قال يوم عن حتير أوان قال يوم ننوح أوان قال يوم كان أزيو نوح دبل أوان أب سدت أب هاجرات معراب أب استفل عليه هاجرات زقمتو أجايش يوم مستي دلو ناي سدت كنتات أساسر زعبا بدوهات سدت كمون دلو عدلات بفلي أب تمرتي أب صراحة بتمرتن زلو عدلات زدسس مدبوي حطوتات عدالينا أبزي مساخم كنا علل كنا مستينا حبراو علالي زلنا سلازي انقع أجايشنا بسلامة أخم قدمي ناب حطوتات مخادنا دما أبزي شاندلنا زلهم كلاتكم كمون ناب يوتيوب فولو تقبرونا سبسكرايب تقبرو تخطاتلتي مدبنا سرع تخطاتلت مدباتنا تكون دما سبسكرايب جيركم نتا نايدول ملكت بمتقات أولات بيتسب محاسن كينكم مدباتنا ببقوانو ترخبو بتحتنا نعدم نلوم معنتي يا فيسبوكينا دلنا فيسبوكن شانلنا فولو قبرو استفل عليه مدبات عبنا قرب واندما أبقى جزيو خمات أكم يوم مالتيو سلازي نابت حتوتاتن نابت علالن كنسجد كدمنا أوجن بآخر خجمر شويت لالينا مس نفسخي أبي كتم أيحت أمتي أبي حجر يا مجمرة أزي مسجنكم سامرايت حفتي نسخن ناي مهتن تيمن أزي خفتم زكاتات لهم ناي مهتن فنواتات سخاتكم يخم مالك بزح تصبق نجار تماهير له كمسجنكم فتو لزي كبر عدم سعدمكمني خنت زبالكني شمي شويت ستيفانوس يبهر زقمت قالو كتما خاني أب فرانكفورت أب جرماني أدخل تقلعتي أبز عدون كاب أب هجريسي أبز حلفكو عمتات ينوح مالتي يا لذي أتمثل شي عني لنا شويتا نابخا نسجر دحري خدلو أبيل على بناتي سكرين سو أبيل بس نفسخان أبي كم تقمتن إيشي هراي سامرايت مجمرة يغني لين زعد لزعكمني كم أقول بتخلو تجبروا مدن عزي يدنا أكون يمسكنكم أبرتعهم قتلوا سناي أبيل تغسي بعد بعد حلرن أبو سلسة قلبي أب نرويكا درامن زبال من محضر يقوم مالتي يغني لي يغني لنا إمو نابخا خسجر مجمرة كمسكنكم نزاد لزسلازهاكمنا يدلي بمالزال دما أنا أمنت كما يبهال أبسويز أب أربون دبال كتما ينبر أدر بعد أولوتي thank you شي أنيلنا بمنالبات أبز سكرين فيوري على تسمعنا تهلا نفسها تلالينا
سلام كمي أمسيكم بطعمي إذا مسكينة زعدل زحفكمني سمي فيرو اللي بحال عاب نروي أمت ترجع شو من تعامت كير اللي هو نروي كازاتو عد حنتقال عيها thank you يغني لنا اوكي سلا خنقصل لينا بلوم عنتي خنزراربلو خنمسي ወይ ድማ ኣነ ኣብ ካናዳ ኣለኹ ክንውዕል ናትና ማለት እዩ መነፅናዮ ኣርእስቲ ብዛዕባ ኣብ ስደት ዝተምሃርናዮ ትምህርትታት ወይ ድማ እቲ ብድሆታት ኣሎ ናይ ስደት ንዕኡ ከዓ ድሕግዘና ኣብቲ ስራሕ ድዩ ኣብ ናብራና ድዩ ኣብ ብዙሕ መነባብሮ ሸነኻት ናይ መነባብሮ ናይ ሂወትና ክሕግዘና ዝኽእል ብዙሕ ስልጠናታትን ትምህርትታትን ኣሎ ምናልባት ስኻትኩም ወይ ኩላትኩም ዲኹም ዋላ ኮንኩም ናይ ኣምናት ሹር ግን ተምሃሮ ናይ ዝሓለፈ እዋን ዓብዪ ኣስተምህሮ ክበና ዝቐነየ መምህር ተስፎም እውን ነርኩም ኢኹም እሱን ካልእ ከምኡ ዝኣመሰለ ብዙሕ ትምህርትታትን ንወስድ ኢና ኣብቲ ዘለናዮ ሃገራት ስለዚ ብዛዕባ እዚ ኢና ክንዘራረብ እስኪ ናብቲ ውልቃዊ ተመክሮ ክንከይድ ካባኸ ከጀመርያ እሙ እንታይ ተማሂርኪ እንታይ ይጠቕመኪ ኣሎ ኣብ ሂወትኪ እንታይ ኢና ተማሂርና እዚ ከምዚ ዓይነት ትሬኒንግስ ወይ ትምህርትታት እንታይ ተማሂር እንታይ ድረኸብክዮ ትምህርትታት ኣሎ እቲ ትምህርቲ ከዓ ኣብ ሂወትኪ ኣብ ናብራኺ ኣብ ስድራ እንታይ ለውጥ ምፅኢለ ኢልክ ተኣምኒ ያ እዚ ኣብ ስደት ክንመጽእ ከለና ተዳሊና ኣይኮናን መጺና ማለት ክንሪኦ ከለና ብሓፈሻ ዋላ ብወልቂ ነቲ ዓዲ ፈሊጥና ኣይኮናን መጺና ንቋንቋኦም ፈሊጥና ኣይኮናን መጺና ምናልባት እውን ኣብዚ መጺና እውን ቆልዑት ክንወልድ ንኽእል ፋሚሊ ክንብል ንኽእል ሕጂ ብዙሕ ነገር ኣሎ ካብቲ ናይ ዓድና ወይ ካብቲ ዝለመድናዮ ወፂና ሓዱሽ ነገር ኢኻ ሓዱሽ ኢንቫይሮንመንት ሕጂ ብጣዕሚ እዩ ትምህርቲ ዘድልየካ ልዕሊ ኩሉ ከዓኒ ነቲ ትነብረሉ ዓዲ ቋንቋኡ ንኽትፈልጦ ብኡኻ ትምህርቲ ክትወስድ ማለት እዩ ብጣዕሚ እዩ ከቢድ ነገር ግን ሕጂ በዚ ብኢንተርኔት እሞ ከዓኒ ኣብ ገዛኻ ኮፍ ኢልካ ግዜኻ እንተኣሽሙ ኩሉ እንዳገበርካ እትመሃረሉ ብዙሕ ስለ ዝተረኽበ ኦፖርቹኒቲታት እሞ ከዓ ብትግርኛ በቲ ዝርዳእና ብቐዳማይ እኳ ሓደ እንታይ ይብል ነይሩ ብቋንቋኻ ክትሓዝንን ብቋንቋኻ ክትሕጎስን ከለኻ ሲ ብጣዕሚ እዩ ዝቐለለ ኣብ ሂወት ይብል ነይሩ ማለት እቲ ክትገልፆ ከለኻ ማለት እዩ ሕጂ ናብቲ ትምህርቲ ከዓኒ ብጣዕሚ ብፍላይ ምስ መምህር ተስፎም ዳርጋ 3 ክላሳት ወሲድ ኣለኹ ብወልቂ ምስ ብዙሓት ከዓ ካልኦት በዓል መምህር ክፍለ ናይ ሓዳር ማለት እዩ ብዛዕባ ወልቃዊ ዕቤት ብዙሓት እዮም ኮታቶም መማሃራን ሕጂ ብፍላይ ከዓ መፂኦም ዘለው ኣብቲ ኩሉ ክላሳት ሰብ እናኣተወ በቲ ዝጥዕሞ ክመሃር ደስ ይብለኒ ንምንታይ እንድሕር ኢልኪ ኣነ ብዙሕ ነገር ፈሊጠን ብዙሕ ከዓኒ ተማሂረን ኣብ ሂወተይ ካብ ብዙሕ ነገር ጠቒሙኒ ካልተተረፈስ እቲ ዝነበረና ፍልሊ ኣብ ዓድና ዝነበረን ኣብዝንሲ እቲ ጋብ ኣፅቢቡልና እዩ ይብል እቲ ዘይንፈልጦ ዝነበርና ሲ ዋላ ቅድሜና ዝነበሩ ሓቲትካዮም ክምልሱልካ ዘይክእሉ ንምንታይ እሳቶም ንባዕሎም ኣብ ምልክት ሕቶ ስለ ዝፀንሑ ሕጂ ኣብዚ ግን ብናኽና ክንሪኦ ከለና ከምቲ ዝበልኩኹም ብዙሕ ትምህርትታት ስለ ዘሎ ብትግርኛ በቲ ንዓና ዝርዳእና ክንሓትት ከለና ዋላ መልሲ ንረክብ ኢና ምሁራት እዮም ብኡ ከዓኒ እንተኣሽሙ ዘለዎም ፍልጠት ዘለዎም ስለዝኾነ ኣነ ብዙሕ የተጠቒመ ይብል ዋላ እውን ኣብ ሂወተይ ብዙሕ ለውጢ ርኤ ካብ ምፍራሕ ከማንሲ ካልእ ትረፍ ምሻሎ እንታይ ክመፀካ ወይ እንታይ ካ ክትከውን እትብሎ ደሸቕለካ ነገር ኣብኡ መፂኻ ሶልቭ እንዳገበርካ ኢኻ ትኸይድ ሕጂ ብጣዕሚ ሓጋዝን ጠቓሚን እዩ ኢለ ይሓስብ እሺ ፅቡቅ እስኪ ብዛዕባ ምንታይ እዩ ነይሩ ትምህርቲ ንኸመይ ድበለ ሰብ ይወሃብ ነይሩ ከመይ ነይሩ እስኪ ብሓፈሻ እዋ ሕጂ ብፍላይ ናይ መምህር ተስፎም እንድሕር ኣቲና ክንዛረብ እንድሕር ኮይና ክልተ ለበል ነይሩ ኣተዓባብያ ቆልዑት ኣብ ስደት ዝብል እቲ ዕድመ ካብ 0 ክሳብ 12 እቲ ካልኣይ ከዓ ካብ 13 ክሳብ 20ታት ማለት እዩ
أتي تمرتي بزعبا فيزيكال ناتوم ጥራይ ዘይኮንካ ትመሃሮም ብዛዕባ ኣእምሮኦም ብዛዕባ ኢሞሽናል ናቶም ብዛዕባ ዕቤቶም መዓስ ኣብ ምንታይ ቆልዓ እንታይ ይደሊ ሕጂ ብዙሕ ግዜ ኣብ ዓድና ቆልዓ ከብዱ ይምላእ እምበር ካልእ ኣየድልዮን እዩ ዝበሃል ኣተዓባብያ ወይ ኣዘራርባ ኣሎ ኣብዚ ግን ከምኡ ኣይኮነን ሕጂ ንስኻ እቲ ቆልዓ ኣብ ክንደይ ዓመት እንታይ ክገብር ኣለዎ ወይ ኣብ ምንታይ እዩ ዝዓቢ ዘሎ እስኻ ከንታይ ካ ክትሕግዞ ትኽእል እሱ ይዛት እንድሕር ዘይትፈልጥ ኮንካ እሱ ንባዕሉ ሓደ ፀገም እዩ ንኣብነት ካብቲዮም ብብዝሒ እንተኣሽሙ ንሕና ዘይንብሎም እቲ ናይ ኢሞሽናል ናይቶም ቆልዑት ዕቤቶም ባህርያቶም ጥራይ ነቲ እንሪኦ ብዓይንና ጥራይ ንክሳይ ንገብር እሳቶም ግን ንኣብነት በዓለ ክብሪ ምስ ዓበኻ ብንእሽተኻ ተመሊኡ እንዳዓበየ ዝኸይድ እዩ ምስ ዓበኻ ኢኻ ናቱ ሪዛልት ትሪኦ ሕጂ ብዙሕ ሰብ እንታይ ትርኢ ኣብ ኢሮፕ መፅኻሲ ነብስኻ ከተፋልጥ ኣይትኽእልኒ ኢኻ ኣብ ዝኾነ ቦታ ከይድካ ኣነ ከምዚ ይበሃል ኢልካስ እንዳኣሽሙ ትብል ንምንታይ ብከምኡ ኣመፃና ሕጂ እዚ ንባዕሉ ነቶም ቆልዑት እንታይ ይገብሮ እዚ ነገር እዚ እንድሕር ዘይፈሊጦሞ ወላ ኣብቲ ቅድሚ ተመሃሮ ድዩ ርእሶም እንዳተሓቱ ክኸድዮም ነቲ ቆልዓ ግን ከመይ ጌርካ ኮንፊደንስ እስኻ ሃሊካስ ነቲ ውላድካ ከምኡ ክትምህሮ እቲ ኣብ ገጊዝኡን ኣብ ሰዓቱን ክበፅሕዎ ዝኽእሉ ምዕባለታት እናተምሃርና ኢና ንበፅእ ልክዕ ከም ኣብ ሓደ ክላስ ኮንቲኒው እንዳተቐፀለ እዩ ዝኸይድ እቲ ሌቨል 1 እንድሕር ተማሂርካ ሌቨል 2 ከዓ እቶም መንእስያት ንኣብነት ኣተዓባቢኦም ከም ዝፀልዎም ዋላ ኣብ ፍልጠቶም ዋላ ኣብ ቤት ትምህርቶም ዋላ ባህርያቶም ክቕየር ከሎ መዓስ እዩ ዝቕየር መዓስ እዩ ምስ ፋሚሊ እንተኣሽሙ ምግባር ዝጅምር ሕጂ ብኩሉ ኢኻ ተሓልፎ እሺ ፅቡቕ እምነት ናይ ባሕቂ ፅቡቕ መግለፂ ብፍላይ ምስ መምህር ተስፎም ዝነበረኪ ናይ ትምህርቲ እዋን ብከመይ እንታይ ጠቂሙኪ እንታይ እዩ ትሕዝትኡ ክትገልፅልና ፀኒሕኪ ኣኔልና ሸዊታ ናባኻ ክመፅእ ሚት ኣላ ኦኬ ከፊታ ሕጀምሽ እወ ተኸፊታ ኣላ ያ ከምቲ እሞ ሃፍተይ ክትብሎ ዝፀንሐት እዩ እቲ ትምህርቲ ሲ ከይወለድካ ከለካ ቆልዓ ሕጂ እቲ ሜድያውን ብዙሕ ኣፍልጦታት ንቕሓትን እንዳሃበ ስለ ዘሎ ሩዲ እዩ ማለት እዩ ሰብ ሓደ ነገር ክደሊ ከሎስ ሪሰርች ይገብር ማለት እዩ ኣብ ጉግል ሓደ ኢንፎርሜሽን ይረክብ እዚ ቅድሚ ዝተወሰነ ዓመታት ዝነበረ ግን ሰብሲ ንናይ ቆልዓ ምዕባይ ትምህርትስ የድልዮ ኢሉስ ይሓስብ ኣይነበረን ምክንያቱ ከምኡ ስለ ዘይረኣና ብሕልፊ ሕጂ ንዛረቦ ዘለና ከም ኤርትራውያን ወኪልና ኢና ማለት እዩ ኣብቲ ንሕና ዝዓበናሉ ሕብረተሰብ ስድራ ቤት ከባቢ ሃገር ምድሪ ቋንቋ ኩሉ ሲ ንቕሓት የድልዮ ኢሉስ ክሕሰበሉ ኣይፀንሐን ማለት እዩ ንቆልዓ ከመይ ጌርካ ተዕብዮ ከምዛ ኤሙ ዝበለታ ይውለድ ዝብላዕ ይረክብ ትምህርቲ ይኸይድ ይመፅእ እቶም ኣዝዮም ምዕቡላት ዝበሃሉ ስድራ ቤት ከማነይሲ ኣፍልጦ ክህልዎም እሞኒ ብኣፍልጦ ደቆም ክዕብዩ ኢሎም ዝወሰድዎ ኮርሳት ወይ ትምህርቲ እውን ከምኡን ከም ዘድሊ ከም ዘለዎን ሲ ይፍለጥ ኣይነበረን ማለት እዩ ሕጂ እስኻ እውን እቲ ከይወለድካ ከለካ እውን ኣብቲ ድሕሪ ርእስኻ ከምኡ ስለ ዝፀንሕ ተመሃሪ ኢልካስ መደብ ኣይትገብርን ኢኻ ማለት እዩ ክትወልድ ከለካ ምስ ኣተኻዮ ኢኻ በቃ እቲ ነገራት እንዳበረሃልካ እንታይ ዓይነት ሓላፍነት ይፅበየካ ኣሎ እንታይ ኢኻ ክትገብር ዘለካ ከምዚ ኣብ ሓደ ነገር ባዕልኻ ሒዝካ ሓላፍነት ክትከይድ ከለኻን ሰብ ብማዕዶ ክገብሮ ከሎን በበይኒ ማለት እዩ ከማነይሲ ብደገ ኮንካ ንስኻ ተዘይለኻስ ብዙሕ ርእቶታት ኢኻ ብዙሕ ነቐፌታታት ብዙሕ ሓሳባት ኢኻ ማለት እዩ ተመንጩ ትህብ ግን ባዕልኻ ሒዝካ ነቲ ጉዕዞ እሞ ሙሉእ ብሙሉእ ሓላፍነት ሒዘ ክገብር እየ ክትብል ከለካ ግን ብምንታዩን ኣብ ምንታዩን ክትፈልጦ ይግባኣካ ከማነይሲ ኣይትፈልጦን ኢኻ ማለት እዩ ሕጂ ከም ምውላድ ትወልድ ምስ ወለድካ ዝወሃበካ ፀጋ ኣሎ ማለት እዩ ከምቲ ከይወለድካ ከለካ ክትኮን ኣይትኽእልን ኢኻ ግን ብኣፍልጦ ድዩ ፍልጠት ኣለካ ዶ ብዛዕባ ተዋሂብካ ዘሎ ነገር ሕጂ ደቅናሲ መጀመርያ ማለት እዩ እዚ ኮርስ እዚ ክንጅምሮ ከለና ኣነ ብወገነይ ዝነበርኮ ምስታ መጀመርታ ኮርስ ናይ ተስፎም ሓውና ጀመራ ኣብ ኣየ ኣትየ ማለት እዩ
شعو أب حساباتي انتي مت قدم كورونا زنبرت مالتي كورونا لوك داون كقرارب كلسي شعي أجمير واتا مجمرة كورس مالتي نعيك أستا رايت تايم نيرا مالتي بتخكل كفلت الله زقبا أنا بزوح نجر فلتأتك قسم الله زقبا أني بمنتهي نابكم مو حسب مسيخ أني انترفيو كقبر مسمع كون تسفم حونا مالتي أبناي دانيال هابت بروجرام لايف نيرو كشعو يسمعون نيرا مالتي دحر مستي أبدت خاطريهم تقولعد كله خيبرخو خلو كم تسخز دلخايو خم تنسخز حسب كايو خم ناب تنسخز دلخايو تنقصقصهم تنصهم تخيلهم تبلهم زنبركا نجر قرب ندعابه يخد خلوغن الكبابي تزلوا نجر كأخذ صلوام تتمرت أخذ صلوام تو معروف أخذ صلوام كتري كلها بمنتهي كم تخيل بمنتهي كم تجمروا كم يجي ركب طبق اليوم تحسون كم تخيل في الأتيد لين نيرفت وانت مالتي لك أبو خنجمر كلنا ولا تفلت أي مسلك جن بتخكل تتمرتي مزحز كوانا عايز رد عن زنبرجن كله يفلت يا مالتي ولدسي وهبت እግዚአብሔር ቶም ዝኸበሩ ብሉፃት ውህበት ናይ ኣምላኽ ምዃኖም ኣብዚ ምድሪ ንወዲ ሰብ ኣምላኽ ኣሚኖስ ዝህቦም ውህበት ምዃኖም ፅኢልካ ተመኒኻዮም ጥራሕ ትረኽቦም ከም ዘይኮኑ ፕላስ ከዓ ሓላፍነት እውን ዘድልዮም ኩለንተናኻ ዝወስዱ ኣቓልቦኻ ዝወስዱ ስምዒትካ ዝወስዱ ግዜኻ ዝወስዱ ዘድልዮም ኢንቨስት ክትገብረሎም ዝግባኣካ ከምቲ ሓላፍነት ተዋሃብካዮ መጠን ከዓ በቲ ዝበፅሓካዮ ከተዕብዮም ዝግባኣካ ልክዕቲ ትምህርቲ በቲ መጀመርቲ እዩ ማለት እዩ ተጀሚሩና زارنا خلوا خمهرنا خلوا ما مرتسفهم نزيهم كبرات تباهيلهم نفس وقفهم مستواهم نقول عدسن إحنا كمين كايد علينا كمين خنريهم كم أدو خنريهم هنا سلز ولدنا راح كنقبر سلزلنا أبناء هيك نبرأتنا ندكنا بخم أنا أتون نسرح كده ناخذنا نعخايلن بيز قبر سرح زوي لعلن تحت نزول زول ناخذ راح يتمين تاليتنا إحنا مالتي قبونا مخانون حدا جزي نسحتلو أشمله مالتي أبدا أمانة ستريس مهلاو قويا مهلاو كلهم كتب مالهم مدلايكاسي كم أتبل حجي مجمر عز توجدت نجار كاب أمرين تلا مخنياتو ده حرة أي بزح سلز قويا مالتي كاليوم كفلت صوم جزيه خوصت كحل فجن تي كم تفلت أترخيبة زقويو زلخوجن أي نبرن بدليت بتسفى بخوم راح يزخيد نيرا مالتي دحر أمور داتا كم زي نوع أمي كاتجبرو زي الخي مثلك هجوبو كاونت راح مخانوس أي مثلك كان مالتي حنت خبتن إذا كورس جميرة استنقل خبصور استنقل نجرب هوتين دحرالو أنا سي جوبو أي تجبر أبزي كم زلهم زيهم قلبت مزيهم دك أي مالتي حلف الناس سوهاوني حلف الناس تستقبل كسب مخاني تي مسجبر كم مسجبر كا جل نجر كي تعودك وي كي كونلك وي جزي حتيرك وي جنزب حتيرك وي حيلة حتيرك وي فلتات حتيرك توسينك كتعرف كل خطوة نصار من صارتي نساتهم خمسة يطعموا مالهم كبيوتي يسألهم كم زقب أني أدام يسجر كوا حتصور تلا زي جوبو أي جبر كم زلهم جي كابتي قدم كورسات وصلنا يوم جمرة دحرك أنت يتقيمون الناس لزخنة تياتي أزوصل كوا كورس تا ميلا تعبا بيا قلعت أبسدت تبلي عمالتي كمتي محافظة يزبلتا كل نجارنا حيزنا يزمت أنا نجار سمزع عد زوها هاد كويس أيز أنا حنان مالتي كمي جيرنا إنا تي إنتجريشن فترة نحنا دقنا يكون إنتجريت جوبر نحنا كم ولدي كم مرحتي كم عبيتي حلفنا كم تقبلوا سبات كمي جيرنا إنا نفط قدتنا هواتنا يدق أنا نفط مسمر زأخوسي كميلنا إنا قديمنا يوم قدات فليتنا يوم كنت نحمو نعم كن حجزهم نخدم زبل تمرتات مستمهرنا مالتي بتعمي حجازين قليل المخانوخ خمس كألكا قليل ولا أي خنسي فلتأت سحنت ستيب نقميت لا تقيدك قرب قليل لنا مالتي خن أتو خلص ولا تعري يديك ولا جزي وهاب يديك جن أفلت أوزر لو مخد مسوقه مكيمن رخيبة يو أب هوتي مالتي بلس زي رد الناس نبرة أب عد ناسي قالي استدرابي قلت واي جو بيزوم ناي جو بزنا نجرير إلو قال خبار كله من الوقت أحوات كخو مزيح له فتوخينه كابي أمسي خاخت فضلت خلنا زجود دايزي قلعة خو بس كله سنة سرعات يتفق ريسبكت نولو دي يتفق زجبرز نبرة نجري يقدف أي إزازن بزح بقى ولا خمسة نقول سدنة بحريات سدنة تينا نقول نخلو مالتي حدثي أنت يناو أزوم أزرلو كم يجير كايم زيهم قدايات زيهم اللي يزرلوهم نمنتا يخوم أزخون زرلوغن أين فلت أني نمالتيو قلعو هو قبس كبلو خلو دفرت يوم زجمرو نعتات يوم زجمرو
أي أزوزون أي سمعوا خان إذا أتوم ينا خن سمعت أنا إحنا حجي أعمي خايفة لا تكخل لها قبل إسخاء عب بريشري مالتي زفترة لها مسفلت كائنة تقول دايجن تميل كتا اليوم تميل أنت أمزي أتوم حلو في حالي فن أنا بوجني إمو حفتي كمان تقولوني را مالتي أنت هيك ما بين اللو خمانيس أتلست فليت أي تصنح مالتي قال أنا قركت على قل كتر كلها أنتي كل عايز سبدنات يتقعلو زي كون كات سلوطات أبي وتخمزل أفتناتو معباليزات أفتناتو عبيد أفتناتو أرادادا أمين ندا بلغ سمع نسأل حقل عس ناي قدني أمور ندا سفح خير كله بقالة قالة نقر تطو كبلني تحتني سرعات زلو موغوتخ ما غوتنسي قالو إزقن إحنا انتينا فريقنا بسينا دارغا يمس كسدد كوينو ودو خصوص وي كسدد كوينو زودي كوم إينا نمو حجسي أتي ما بقاسي وقلنا السوس الناس كم زي كونه قل متيار تلوتي أبي ود أبع معبالة أبع بيت زلو قلعة ودنا نامن سينا بسبب أي مخان زخير زلو أتي أقوالنا نيش تيزنا برد كنت تقرزو كلا أدخت كون تقرب زلاسي بقدي إمالتي تستيجات إنها تغير إنها خير حد زخيف اللي يوم اللي حرت أنا حمخة عبدا تفتر مو أمانقتهم مدتخة بزح جزية تس مرتصوم حاولنا أنت إذا لنا نيروسي كم زي أمانقو صحي ورح مطلقا صحي موسعان زلو جزية إذا بلا مالتي اختار صخول عباية صعرية أي تفلت إني خانت هاي تبيك هلو صحي كوت كل أبغى زخات عقيب كحديد كسلامي خزن لها صباح كنت أي تفلت إني خمالتي هو بيحكوا لنا إذا بتبيكها حجنا هيدا كنا نجار تاني كم آية مالتي أبتا بحلف كريتيكال زخونة علمه نحنا أفلطو أسيمنا أنت زي نحنا ويك أجا اليوم لما ما تبين تقول دخل الله خم زي اليوم أو خلوه أزر بدهم كله يخل مالتي خمسة ما يجن كي تمهركو أي سفلت كون ميرة هذا زي حلو في حليفنا مصحف تنفتشينا مالتي سؤالنا كنا نبنا ميرنا نصلح جن نحنسا أنت يبني رأنس أوكي إذا سنتهم صعدوا يزم الكتب مالتي زي الصحف زي من أربعة أبي يسرح نخون إذا أمكو حاجة خمسة زبل زلوكو تدحر وايت ناس لذي فلت وين بحريات ناس لذي فلت وين أتعبابي ناس لذي فلت وين ما حد إكسكوزي حتى مالتي نتزبلو زلون خي تقبل أما مهر تصفهم جن هذا بملؤ بالبخا خفيت كقبلو زجبرك مسكفت كاي البخا أنا وشتخا زأتو نجر هالوقت ما هروح لها أتجبرك أتوعلنا حق وشتخا وفيخا تخفيت كاتسمع سلذلها نبقى نجر كأيم زعك مالتي لوتي أبي وتكال لوت مسدت خال لوتي أبنا بابرخ أي متزن مالتي حجي كابتنا هنا نت بتبقي سيزم هرنا مالتي كلنا نجر كل مهار كلنا حجنا عخس أزيم مززارو بخاتهم أبو تمهارم كورس أبو أفتي زتا أتينا نزارب كلنا نفس وكف ولدناتو تمكروناتو زحلفو ناتو جيجاتات ناتو عواتات ناتو صبق نجر كخلو أزي خاي خاتلويت كاتوت كم تنايت أدم سكت كونس أي تخلني خمالتي حسابك توتالي صغير حجي أب تنابرة عندنا خا انتي تقيمون راح زي كونه أما لها خطاي كأفتناتي حبرة السبك أما لها خطاي أفتح أنا زخدولو بيت خريستيان أبت زخدولو أنا حبرة السب أبتي أنكو أيز زارب سبك مورك انتي تبهر صورك حدرا نخ أجميو أبي درجالو نبي كخيلالو انتي كخفلتالو بمنتي كخحجزالو بمنتي كني نزي كبيد ندي بمنتي كني قليل مخان خري نزي معباي يقول عز بهالنجر ندات حبوس بهالنابولو بتصقع تقبيلو نجرات كعبيوم دقو ندا تمارر تسفى ندا قرص ندا غوهي بسنكم كايزن زنكي غبرا غزات عزيز الله كون بلينا مالتي ناتي هيوت قدي في هيوتين اخو هيبكم قلب قبونا يفتينا خيفتنا زمصانا يوم كل سلا زخونه كنوفيا نزا هيوت ناس قبونا اي مالتي ابزي امدر حجي كي تمهر كاز نجر زي ايتفلطون حجي بحلفي زيهم نسبول من اسيات كل عزلهم كلهم كتقالوا ما يكلني جن قالوا كمزي أبت حلف نزياتهم وزيادة نوعهم كرخبهم يدلي مالتي أنا زيادة مسهم إيه مهين كبحال يدلي زيادة حساباتي ككفلهم يدلي زيادة أفتناتهم بايتا أتي صنعاتهم سي كمي مخانو نسخون كمي نيركا كمي جنيد ليكا تقلي المخانو كمي كان بهد أتتمت بلاس كاليت كورس كأني بزعبا إيموشن كمن محدار كأني مالتي ساخ از وسط كواز وستازو لخو كورس مالتي كم كل جزء تحرق تقطع صرت بالنحكوين كاسي انتايز بلا لما هركلا ناسي حرق انسي عباي عبداني حرق تاخذ لخص تقبرو نقر عيد فلتني
أب لايف كم تزحسب كا أي كيدن يخون نبرخ هيوت كا مدبات كا تتحسبوا زنبر كان نجر كعنو كل كأتو يغليكن هم أصل زخونة مالتي تزلك نجر تزول حرق أنك خندي مانج غير كا مسؤم تقاليس كا تقبيل كايوم بدي كايوم حليف كاسي كال ليفل مصدق فات حلف نصهم يسعبوا خامو تحرق أنا بقوم تنصو جزا خاشعو جزا سلام زي كونت جزا قرنة عقرقر الهوكة تنخون حجي نزي أقوم بفلقات كنا وجودهم كمز قبعنا بحلفي كل عد كنا عبي كلنا حرقان صار مبال تي زلو كله وضعاتنا دقيقة بصنكم مخانك نسنتك مزوارك مسمحازوتك مرخبك تصبقي زي محلاوك خم قدم كمت مودرن مسيلك زي مرأيك زي أمبومل أمسي نتهم قرعت هدرع تصودق لهم سيابل كان مالتي بس التوفق أدليت كاخد قبرهم زقبقك نجراتي مالتي بلس قبل علي أخاني كلا يسال سيت مالتي أزيا أنا عيب بريك سرو ذهبت النخاء أبي هوتي رأسي كري أنا بزحات بزح جزء كان رأي كلنا زيادة فتح حدا علالاتنا نهيري مالتي دك أي مسبل كاس دحري تايت من لسن مالتي أنت أخبر زلنا بزعبة رأسيسي بزعبة عنها بزعبة عرفتها بزعبة محبرة ونبرة من سبات من رخابك بزعبة نبين هذه كوفي كماني جزء موساد إذا أتم بمن أمي فوق مالتي أبي وقت للدحر قلعت كل جوي خلص إجي كافتا استمهرنا يا عبا إذا حاجة زهنا نرأسنا جزء مهاب نرأسنا مرأي نرأسنا مفلت أبي علنا كمي علنا أنت يدلينا لون أنت يقولي لنا ناي عرفتي جزي ناي تزاناق علو زي ملؤ مشات ملؤ معلت ملؤ صوم زي كونسي أما عرفت ستوصلت نجر سحنسا عرفيلك حايلي أكيبك هاديك بس دقخا ميجيس كخت تسألني أنت عند حركوين بتزبها الزولو تارجيتو خارب عند حركوين سي كمادة ناي دوكي لي زارب سلوه اللهو كان عرف كم زقبقنا رأسنا خنرئي كم زقبقنا ساعتاتنا مانيج كنقبر كم زقبقنا بزرخبنا يما مزرخبنا زي كونه بزح اب تليفون بزح اب ميديا بزح اب هل مهل نطفئهم نجرنا قطيبنا امرونا ايموشننا كل نجرنا نابهدات مزينا نعرف له جيزيهم كنفلي كم زلنا زيتات وانت ماهيره ابزي انت انت بالكو يحيي سامراويت حفتي ات جيزي كله انا خي وصله نباخي ملس ኣለኹ شي بتاع تبو شويتها نايب حكي كم زغت لي أنا حكي بزحت أقدس نقطات يخي كنت نقرنا أنا حكي بفلايت مسمى مختصفهم مختصفهم هرف مالت يوز نبرة ويزلو قال لي ونخيد دلو تمرتات تزنقر كنا نايب حكي كم زي تي تغكلنا نقر بفلتة سنيخة مقبار قبوخا مخان مفلات كمون كتردأ لهم مخال ندقخا كالتي مس كالتشرنا معناتو تزبالكيو متحفتي أمبيبكا وسترنايزد دقونة ومعرباوي عالم زوكل مستناتنا بفلاي ولدي أتعبابيا ناتنان دقنا احنا عبيلو ندلنا كالتشر ويا نحنا لمدتاتن بحلتاتن نوعو زتردأ كونسبت وي تحسو زلو تمرت تركب كلهم قليل نجار يكونن كم وعمل لها خطاب جزاء رسنا نوش تخان مرأي داين عاخون انت قولي لك قالوا زبحالا أقدرت نتبتات خير نقرنات نحكي بجزاء رأس خاسي بزوح نقرات غيرت له نقر مخنيات تسخون كثيرة اللي كان ولود كثيرة تخون كعبا خاص لس جمرت تمنجت قعزوة لوطي أنا بحكي طبق غيركي حساباتي بكنا اللي يطبق هون مقلتي قابلنا بها خسجر بزعبا إذا حتى ساعة تمهر كايو كابزي زه على فويس تمهر لها كورسات أنت إخا ربيحكا خميك هيوتكا تسأليو ماشي هراي سامراي مجمرة أنا من مهرتهم مجمرة استلالكو بناي أمنا ميري شو مدد نيرو تشنع سدشن كبابي أجل متى أنا أود ملسك للخص تي بفل أمنا يقول عد كورس جلا ولا حنت حسيبه في الدنيا مالتي همزنا يقول عد سلسلة أنا هو السد قليلس جن بتفوتري مالتي دحر سدت متصير في اللاي كم زي بزح نجار كم مهار كم زلني تردي مالتي أجل نفسي كم يلغطرا كم هذا ناي مالتي هذا يعني إنسان يكون ناي في التد لغنا أسمات وي مصحف تحيزه يصحفه مالتي ولا سباد دولو شو سيرش جرا يرخبا مالتي كم زي نخندب قليلة مالتي
እጅኮም መምርተስፎም ካ ኣብ ናይ ኔርሾው ምስ ሰማዕፎ ማዕረ ክንዲ ዚድዩ ነቲ ናይ ቆልዑት ኣፍልጦ ዝደሊ ሓንቲ ካብ ዘይርስዓ ማለት እዩ ንደቅኻስ ሕጂ ኣብ ሕብረተሰብና እንታይ ኣሎ ቆልዓ መፂ ይፅዋዓካ ስምዓኒ ባ ወይ ባባ ክትኮይን ባባ ሕጂ ንሕና ኣይንግደስ ኢና ተዕልል ዕላልካ ምስታ ዓበይቲ ገለ ሕጂ ፅን ኢልካስ ክሰምዖም ከም ዘለካ እታ ሓንቲ ደቂቕ ዝደልየካ ቆልዓ ገይሉ መምርተስፎም ኣብኣ ክገልፃ ከሎ ኤቨርሲኒስ ክሳብ ሕጂ ይጥቀመላ እሳ ማለት እዩ ሕጂ ሓፂር እዩ ዝደልየካ ቆልዓ ብድሕሪኡ ናብ ፀወቱ እዩ ይኸይድ ማለት እዩ ሕጂ እዚታት በቃ ከምዚ ማራ ኢንተረስት ንክገብር ሓጊዝኒ ማለት እዩ ኣብቲ ናይ ቆልዑት ገለ ብድሕሪኡ ንባዕለይ ቆልዓ ምስ ወለድኩ ማለት እዩ መጀመርያ ወደይ መፅሓፍ እውን እታ ናይ መምህር ተስፎም ኣዚዘያ ከንብባ ጀሚረ ገለ ማለት እዩ ድሓር ከሕፅረልኪ እዚ ስልጠና ኣብ ሰለስቲኡ ወሲደ ኣለኹ እታ ሳልሰይቲ ሕጂ ወስዳ ኣለኹ ማለት እዩ ሓደ ናይ ወፍሪ ኣባይቲ ከዓ ኣዝዩ ኤክስፐርቲ መምህር ተስፎም ማለት እዩ ድሓር ከዓ እታ ቀዳማይ ደረጃ ወዲእያ ማለት እዩ ሕጂ ከዓ ኣብታ ካልኣይ ደረጃ ኣለኹ ማለት እዩ ዳርጋ ወርሒ ገለ ጌርና ኣለና ማለት እዩ ካብቲ ዝተምሃርክዎ ከዓ በተን ኣዝየን ዝጠቐማኒ ኣዝየን ኣገደስቲ ከዓ ንሕብረተሰብና ድብለን ብአን ክጅምር ተኮይነ እተን ርእሰ ክብሪ ርእሰ ተኣማንነት ርእሰ ምርኮሳ ዝብላ ማለት እዩ እዚአን ኣዝየን መሰረታዊ ኢሉ ዘረዳእና ሕጂ ምናልባት ሰብ ይፈልጦ እየ ክብል ይኽእል እዩ ግን እቲ ምፍላጥ ጥራሕ ዘይኮነስ ከምዚ ብዕምቀት ተረዲእካ ካልኣይ ሜላታት ማለት እዩ ክተተግብሮ ኣብቶም ደቅኻ ኢቭን ኣባኻ ማለት እዩ ወላ ንዓና እውን የድልየና እዚ ሰልፍ ስቲም መሰረት ምዃኑ ኣብ ሂወትና ሲ ንደቅኻስ ገዛ ወይ ገለ ንብረት ብበዝሒ ከምኡ ኢና ንሓስብ ሰሪሐ ከምዚ ኣለዎም ወይ ገለ እሱ ይኮነ እቲ ኣገዳሲ ማለት እዩ ካብቲ ተምሃርናዮ ትቐንዲ ርእሰ ክብሪ ዘለዎም ቆልዑት ኣብ ነፍሶም ዝተኣማመኑ እንድሕር ኮይኖም ከምኡውን ርእሰ ምርኮሳ ማለት እዩ እንድሕር ክገብር ክእል እየ ዝብል እንሻሎ ካብ ውሽጦም እዚ እንድሕር ኣስሪፅናሎም ሲ ልዕሊ ዝኾነ ልዕሊ ንብረት ልዕሊ ዝኾነ ሂወቶም ፅቡቅ ክነብሩ እዮም ማለት እዩ ተወዳደርቲ ህውታት ኮይኖም ንክኸዱ ማለት እዩ ካልእ ብዛዕባ ቃላት ማለት እዩ ንእሽተይ ኖት ዝፀሓፍ ኮነ ኣርእስቲ ንዓኒ ዝርኢ ዘለኹ ቃላትካ ከዓ ኣዝዮም ወሰንቲ ምዃኖም እቶም እንስኻ ትብሎም ሲ ደቅኻ መንነቶም እዩ ድኾን ማለት እዩ ኪድ ሕማቅ ገለ ተይልካዮ ሕማቅ ኮይኑ እዩ ዝነብር ቀፃሊ ነታ ቃል ዝሰምዓ ተሎ በንፃሩ ከዓ ንፉዕ ኢኻ ትኽእል ኢኻ ወይ ትኽእሊ ኢኺ እንድሕር ትብሎም ኣለኻ ብፍላይ ከዓ ምስቲ ኩነታት ድኸይድ ማለት እዩ ፃወቱ ድሕር ኣለዉ እንድሕር ፅቡቅ ነታ ፀወታ እንድሕር ፅቡቅ ወዲኦማ ምስኣት ከይድ ናእዳ እንድሕር ኢልካዮም ቀለልቲ ይመስል እዚ ኣብ ሂወቶም ሲ ማዕረ ክንደይ ሓፍ ከም ዘብሎም ምሄርና ማለት እዩ ይጥቀመሉ ኣለኹ ኣነ ማለት እዩ ፅቡቅ ነገር ኣብ ገዛይ ምስ ደቀይ የተግብሮ እዚ ማለት እዩ ብፍላይ እዚ ቃላተይ ኩሉ ኣመሓይሸ ቀፃሊ እንዳተመሓይሽኩ ይኸይድ ኣለኹ ማለት እዩ ካልእ ፍቅርካ ምግላፅ ፍቅርካ ከዓ ክሳብ 7 ግዜ ንመዓልቲ ፍቅርና ክንገልፀሎም ከም ዘለና ንደቅና ከም ትፈትዎም ሓቅፎም ኣለካ ምሻሎ ክትሪኦም ኣለካ ግዜ ክትቦም ኣለካ ከምዚ ከዓ ተማሂርና ማለት እዩ ከምዚ ኣሕዋትና ድበልኦ ከዓ ሕርቃንካ ምቁፅፃር ከዓ ሕርቃንካ ከዓ ማኔጅ ክትገብሮ ከም ዘለካ ከምኡውን ተማሂርና ካልእ ቅዲ ኣተዓባብያ ከዓ እተን 4 ቅዲ ኣተዓባብያ ምልካዊ ቅዲ ዲሞክራሲያዊ ቅዲ ፋሉል ዝሰድድ ከምኡውን ምሕሳብ ማለት እዩ እዚአን እውን ብግቡእ ተረዲእና እቲ ቀንዲ ዲሞክራሲያዊ ኣካይዳ ክንከይድ ከም ዘለና ምስ ደቅና ማለት ንዖም ዘሳተፈ ክሓቱኻ ርእይቶኦም ክህቡ እንድሕር ሕግታት ተውፅእ ኣለካ እሶም ከዓ ምሳኻ ሕጊ ከውፅኡ ኣብቲ ሕጊ ክዋስኡ ማለት እዩ ካልእ ከዓ ሰለስቲአን እተን ብጀካ እታ ምሕሳብ ቅዲ ንሰለስቲአን ክንጥቀመለን ከም ዘለና ግዜስ ከም ዘለዎና እንጥቀመለን ማለት እዩ ንኣብነት ነቲ ምልካዊ ሕጂስ ኣብ ፅርግያ ዝኸይድ እንድሕር ኣሎ ወድኻስ ፅርግያ ንኸይኣቱ ጠጠው በሊልካ ኢኻ ትሕዞ እምበር ሽዑ ኣይተዘራርቦን ኢኻ እዚኣ ግዜ ደይ ትህብያ ማለት እዩ ሕጂ ምልካዊ ኮይና ኣላ ከምኡ እናበልካ ባላንስ ጌርካስ ሓደ ጥዑይ ቆልዓ ከም ተዕቢ ማለት እዩ ካልእ ቅድታት ኣመሃህራ ከዓ እቲ ስታይል ከመይ ይመሃሩ ነቲ ቆልዓ ክተለልዮ ኣለካ ብምንባብ ድዩ ብኢዱ ድዩ ከምዚ ቴክኒክ ዝፈቱ ቆልዓ ድዩ ምክንያቱስ እቲ ስለ ብቴክኒክ ዘይክእል ኣይክእልን ማለት ኣይኮነን ብምንባብ ድምሃር ቆልዓ ኣሎ
كم زبرديس نخذ كود خا زخا مهرنا مالتي هلا يا personal development خا personal development كأن نفسنا خنا عد بخمزلنا حفتنا شويت من زيارة إليز أطلع مسوق التحازي من باب ديو سفر كم ولدسي نحنا نفسنا ندحر عبينا خا أبنت نخونهم مالتي بقالنا طرحون بتنحنا نقبرو تماهيرهم كعبي يخلطهم دقنا مالتي ካልኡን ኔትወርክን ፈጢርልና እቲ ፕላትፎርም ዝፈጠሮም ምስ ብዙሓት ሰባት ኣላሊና ካብቶም ኣሕዋት እውን ብዙሕ ኢና ንመሃር ማለት እዩ እዚአን ማቲ ካብተን ሎም ሒዘን ዘለዉ ብዙሕ እቲ ተማሃርናዮ ቴንኪዩ ብጣዕሚ ፅቡቅ መግለፂ ኣቤል ሓውና ናይ ብሓቂ እቲ ታይትል ወይ ድማ እቲ ኣገላልፃ ከመይ ስርዓቱ ማለት ፖይንትስ ስርዓቱ ዝሓለወ ጌርካ ፕሬዘንት ጌርካልና ኣብ ክላስ ደሎ ኮይኑ ክስማዓኒ ፀኒሐ ያ እስኪ ናብ ኤደን ኣይ ቲንክ ድሒራ መፅኣትና ኤደን እንተዳ ትሰምዕና ሃሊኺ ነብስኺ ኣላሊኺ ብዛዕባ እዛ ኣልዕልና ዘለና ሕቶ እንታይ ገለ ትብልና ነገር ተሃልዩ ኤደን ኣለኸ ዲኺ ሳና I think يلا مثلني فيوري سلام يسمع الله እሺ فيوري ክትፅሊ ትኽእሊ ኢኺ እዛ ሕቶና ሰሚዐት እንሕኪ ኢኺ መስለኒ ولا دحان تدقنك أطقم يبلن ኣራይ ብዛዕባ እዛ ትመሃሩ ወይ ተማሂርኩም ዘለኹም ኮርሳት ስፔሻሊ ምስ መምህር ተስፎም እቲ ትምህርቲ እንታይ ዓይነት ትምህርቲ ወይ እንታይ ዓይነት ስልጠና ኢኹም ወሲድኩም ብኸመይ ከ ንሂወትኩም ቀይርዎ ወይ ድማ እንታይ ተጠቂምናሉ እያ ትብል ተሕቶ ያ ምስ መምህር ተስፎም ኣብ ቀዳማይ ዙርያ ወዲእና ሜላት ዓበብያ ቆልዑ ማለት ሕጂ ከዓ ካልኣይ ደረጃ ይመሃር ኣለኹ ብጣዕሚ ብዙሕ ነገር ብሂወተይ ንዓይለዊጥኒ مش تي كم تي ألم كري أزنبركون أبوش تعمت ولا 6 شهور 7 ورح مش بزح نجاري نعي بزح نجار لويت إني كابت أتحساس بايز نبرة لويت أس كم يجري نقول لديسي بجوب بتعزبلة عدن خخون استماهيرة مالتي زو ما مرتسف أنك أس نعي أرأي أي ولا أرأي أنا ولدنا كله يدلي مالتي نخلات نبزم أجزانا تمهرنا يسي مش أجزا عرق نبرنا أجزانا أجزا عرقين يرو كلات ناسي مش وش ناس تعريقنا هنا ولا ون كاب كلاتهم زنبر ولدي بزحنا نمها حرنرنا نحدنا مالتي نساتهم زحلفوا نسخ زي حلف كايو كاب أتهم ولا التمهار مالتي كم زمش حدا أب عامل كما تخلصي كل جزء دقاق منو برا ما مرتسم عامل كما تخلصي نتعامل سي بقبو بصبو أخات قبله واي ندك أنا خي لك خمت عامل جرنا نقبله سي زين قبلهم قال أخمس أنا خلو دك ناس مش قاشة تقبل كمي جرنا بجوب نقبلهم لك خمتنا عامين نقول جلس ندق أنا خنا متى أنا خنا جلجل زين خلوي بجوب خنا بالمالتي أتقندنا عايز لوت أن جن عدمو خنا يجزاوير عدنا خون زحريا نسي عدنا تيسي نقبله مالتي كل جزء بنس النتيجة عشان تعمل شغل لها تسديده مالتي نبنا رؤيته قلت يفون بنس النتيجة وليده يعني قالي جن تمرت خايته مهاركو خاي ود أخذ لزخانة كل نجار سنسا زعن كفت النجار إز وصل نيره وينسى أنت زيت نيراس تمرتيكو خمزي أب تمرت بزح ثنت ولا جات من نير بما مهاران بتا مهارو قال كله مالتي ولا مستمتها مهارو قال عسل لزنبر الناس مس حزن خونس ينسألون نيره نسوس لزنبر ناي نوس ناي أمر نوس نيرني نقول لك أب جوب قبل أي خلاين بركون جن مستمهار كذب تمرت جنس كله مش بعلي فلت ولا ده إندياناتي تقدمتي إلى تكندي وش تيزس هبرني نجار مالت سو مش تمرتسي تركب الليخة قالي جن دحر قالي جن سرياوي قالي دحر عن صرت إير اللاسي أنت يتخون مر حرك أن كخ كل تحرك أنا استتصوركو حرك أن سي مريز أفتمرت حريق خمس خلقنا عائزن صرت إير نيره يذكره برد كون كله برد ملئ بالمش حس كايون كسمت خلها خمو على تانات بتي اعتمرتزو على كان مش والله نسخاسي اي تردو اني خا اسلمتايكم متقبر لها اي رد اكان حجو خينا خري اخلخ جنس
بقى ممر تسفامسي بقى أنا عائلي ونخندي ولد ونمتيو مالتي أو كرف صحيفة يلا خبزي بقى بخمي سمعتنا خا نقاط أتر عندي سمعتنا تناسي بخمي تقاط أتيرنا انتي نبل كاب أفناس انتي واتس ويندك ناس انتي نبلم تكاب أفناس واتس سمعت بسمعت تزاربنا يوم نزل على كاب أتو ما يواتسني ولا بكاب كل عنتنا خامن سنتنا بتيجي لنا نبرمهم بتسفامسي قالوا أوش تنازل سرات مالتي ولا ناتيسي بقول عنتي سمع خوق قالت قالوا وش تيجي سرات السخنة قالي إن دحر حليفيسي انت عينت سمعت يحضر لنا عاقه እቲ ስምዒት ንስኸ ኣብ ውሽጢ ኮይኑስ ከመይ ገይሩ ንዓኣ የብላ ማለት እዩ ቀንዲ እቲ ስምዒትካ ከመይ ጌርካ ምቁፅፃር ሕርቃን ዋላ እቲ ቀንዲ እቲ ሕርቃን እዩ ዘብል ሕርቃን ዓባይ ዕብዳን ተስራሓካ ስራሕ ሰይጣን ካብ ሎምን ድሓር ኣብ ሂወተይ የብልክን ስልጣን እዛ ቃል እዚኣስ ዳርጋ ኩሉ ግዜና ነብላ ዋላ ብመዝሙር ጌርና መዝሙር ሰሪሕና ኣላ ነርና ሰሪሓት ላ ሓንቲ ሓፍትና ስማ ከረስዕ ያለኹ ቲንክ ሰላም መስለኒ محلاتاتنا أتو نبرنا أبو مالتو ولا أنت منع كتستنتنا خلا خزي كما يبلك مالتي كما يجرنا خي فرحنا نوجد مزحتنا بسدسي إيروباويان دقنا خي وسدولنا الكأخا مور كل سبسي أتنشنا وأمز جبر تفرح نسخة خمي يجر كأخا توجده سقي لما يكون المزيم وسدولك نخ وسدولك عند حركة ينام حدا نجر كله نسخة جن ولا خانت زي اللون كله سي تفرح ولا دك خاب أبوت يوم أب بوتيكير كان دحربو خمسي نخاي وسدل كاس تفرح نعاتهم تقابات رولم ويك جزء لهم ويك كم زخبل لهم كهارن كاين كاي بدل كاين جونس كاي تتقطع كوسدل كاي كلون يوم إذا فرح زي جن أبناس وقف إرتراولو مهناتو تتمرتي أيتو مهرناين بخمي جرنا فرحنا أو جدنا ندكنا نكلاخر أين فلتنينا أجازنا هرمم أبدجن نقابات رولم تنقول له خاطر سمعت نسفلت أنك أبدج كم نجز علم سلزفتو مري بخيو كاب زي اللي نخاني ولا مش تي أتون خير إني الكاتب سعادة خيري إن خمسة قبل كله ماني سعادة نسخات راح كم يجر كان فرح خاوجير كان دك أنت كتجبر لهم أنت كتجبر لهم يبلك عند حرفة كاجن سعادة يكون البوليس إن ما خمت يودخ عند أبله ولا حنتي يكون النعخة ويدك خاون بوليس كدول الكان دحر لهم خان نسخة جبنا قبل العلون كهورد كخلها كدول الكبوليس ولا حنت ودخاون ويقال خاون كدول أي كلمة جن إذا فرحزي كانوا وجودوا درجة خلات ناس كيلنا أنا وي قال نجرسي قني سلناي درجة 8% سي قني سلناي أنتي مس جبرنا أنا شتال وركنا بنازمتو أنتي مزين جبري خي وي كمي جرنا إنه وجد مالتي أنتي نجر وي كعبي نتكم وي كمي جرنا ولا جنزب دي وي قال خنه بكلنا وي كمي جرنا نعاتهم سي كمي أنتي عبي نتكم عبيت حنقولهم عبيت ندح حنقولهم ندع عبي خلوا وي أكلاتهم دع عبي خلصي أبعتهم سبزح رأيكتي خاطري حنقولهم كعب خلوا تبا خزن صر ودي وي أتبا خان جراس قبرو نسخة زي تمهر كان دحركن كاخد قبلة يتغلنها مستمهر كان مسفلت كاجن أوياك يقوليسي حنقول أنا حنقول عبيت تقبر سلزلا كنزي تبزلا وي أكلاوي دك أنستين دحركينك ماسترشن كمس أن كله ديو كال كجوبزان كله تمهر كان دحرت أني حقا تفضل تيخا انتي مطيلو انتي كتقبر كم زلك انتي يكون كالخا دلونت عليك مهناتو نتفرحخا وين تزمت نجر تماهير كايخا تماهير ناس لزخنا زخنا نخمت خلو ولا اولاد كطرح زي كون اكل قلع خطري اخل خاجي تماهير كاس لزخنكا تزق ليناخا تدالي خلخا تزمت نجرتي تدالي خلو لها كمي غيركا خي تسمعيتات ناتهم تردوم اتنات كطرح سمع زي كونس ناتهم سمعتات بخمي تزردهم وي اتزاراربا مساعتهم تزاربوا اندحر حاري قمص يمنا نتحرق انو كمي غيرنا هادينا بهدات مالتي قسيلك هاديخا خمي غيركا تردو ناي اي تغبرني خا ازيا تغبريني زي كونس كمي غيركا خنسخاس اوكي هدي إلكا ناتناتهم درجة وريدكا ناتناتهم درجة وريدكا كمي غيركا سمعتاتهم تردو كله مش أجب زجزن بحلف ندا جوبز خلوسي مش أكسمعو خانم نعها ولا أكسمعو خانم وتسمعت نسو جنت دالي خلوس لزلها وي أتناتهم درجة وريد كاخت الزارب كلها ناي ولدن تزق قربة قرب له مالت انت زي تماهر كاجن أجازا قالي انت تعاطيا واي تعاطيا عندها تسمعنا نعبلعي وريد كبلعي يا خاتب لامبر اندي حراب بالكاجن كاسيل كاتيخا واي انت هيدا أخونكي
እንታይ ኣጋጢሙኩ ድዩ ወይ ከመይ ኣሎ ድዩ ድሓን ከምዚ እንዲ ወይ ኣብነት እንዳምፀኻ እንዳረዳእኻዮም ትኸይድ ማለት እዩ ከመይ ገርና ንሕና ኸ ኣርኣያ ንኾኖም مش أب حبرته سبنا خطر يأخذ لحاسي تجبرنا أفنا ببيني ندك كم زيادة تجبروا تبلم أتنجرجن يريوا نعمل حب أزب لنا نبرسي تلفون دحر قبل تزيد اللي خاص وي ما دك إسهال لا بل أنت الكاسي ما دك إسهال لا أخطبن أي تم خني الكنيا وي ون بتجبر جر كان دحرنا حدث تحمل لخا نعم جن بخال تبلم دحر لخا أمنو خا يقولون يوم تجبر نحنا زي بلنا ندحر كوينا أبس دروم أمنت كحدرو أي يقولون يوم أبس دروم مس نعقت ندحدر يوم زخرو مخناتو تتجبر كان تي تبلم نعاتهم difference سلازخانة بابين سلازخانة نعخاس كأمنو خا يقولون يوم أي تحسوا تبلم ندحر لخا نسخة تحسوا ندحر لخا بقى ما كأمنو خا خلو بعد خا خا نفس خاسي دك خا أمنو خا خم زي بلوس نفاس تزلها دقنا خاني دقنا خا مسكالوت قلعو كنا ودادرون كم زي بلنا ولا ون مسحواتهم إذن مالتو ندحر توادادرو مالخا قبل علوم ناي مورا اللي خات صبرو مالخا ويرأس تأمام منك كجبري كلني تمور كازم تمهرنا يخازي مالتي قبل علوم سي رأس تأمام منك ندحر أقولنا نحنا ولا بنفسنا نحن وصل ناسي انت عينه سبت خون انا فتمرت رأست امام الناس لا زغرو لكم دق خلاصي كنصلو نخلوسي انت يسمع ان نير ان بعلي زفطو اقوالي كان دحركم جرسي انت يخسمع مسحواتا خوادات دران دحر جميره وي مسكالوت قلعو نفعتي اخي نسخ نفعاتا يكون كان دحرت بلان كونكا اوداتنا بوالدن ولا زلوس ناي امور ببينينا نحنا نقدن كبودات اجي حواتا قالن ودن دحرات ودات كتبلون كلها حجي كم يجر كان نصوص توجده كتوادرهم مس زخانة نجار يخون كتوادرهم كم زي بالك كلاتنا دك سباسي نناتنا تأجلنا أتتأجلنا خاني حدا جديا نتقام لينا كدن جخل كقدم خل نزجين كتوادرهم كم زي بالكمالتي فقر خا ما يجر كاتجال سلم نقول لي فقر يجال سلم جمركوس نساعد مخلط فقر تجال سلي بتجرينا بإنجليش وبتجرينا بزنا إذا عد مالتي بثلاث دقائق أجراسي فقرا نسات جالس علي كل جزء ماما يي أنا فكرك ماما يي أنا فتوك ولا أو لو تختار أخلا خاص مش بلا قبل وش تغايو زبلك لينك أنا زقات أمن وش تكمل مش مغلي بلك قريراس شينا كلتا ثلاثة معالتي تدرارب شيناس تحرم معالتي نجيريا أتشفني لا خلاي شينا أتزارب كونساسي معالتي مشانت ماما يتفتوني إخمش لاتني أوي فتوكي يقول لي فتوكي لا شيني أكوي لاتني منادك إن محجي تقبر نبرس جيجا ينصر لا تلز نبركو عاويلة للزاربة نبركو حجي جن شيء ناخد ما تخلى شيء مسبلتني أتقدس كلن ولا حنتي فتون اللي خي مش شيء إيه لاتني سمعنا نام قالي لي نقول نسرح عند آخرك خلقي نعاخ خبصها أنا نعاخ كل جزء جيجا جبري أتقبري يفتوكني يفكركني نتشنت شنكيو أي فتوني نعاخ جن زخانة نجار جيجا جبري أتقبري كل جزء أنا نعاخ يفكركني فتوكني ليه يفتوكي ماما يقلا إذا إلى حقيقاتني مالتي كم زمش كابزن لعلس I don't know ريايو عجبر بقى خما مرتس فأمت مهاركوسي كله ريايو هلا إزبلت النخاع عرفتني رانات نايمو على أنا تعاطيس ندوكان حذاء وصنا رخ ناكن زوتر النكاف أنا نسخن كافة نستيلاتني مساك تعلس لزرلات دحرق نديس لترخبني نو كاب نساعات وطي السرح بزح تنرخ ولا أنا نسانس وحدي نخدنا نعل نرنا تايت فوتوي كما ما تقبرن تايت فوتوي أنا خبر أنت كم دابلا نعل ناس موديل إخيلاتني إنت موديل نسو تردي واي ترد أو I don't know انتي مالتك إليا ما سيناتي موديل يا لاتني ما مرتس فأمناتي موديلي نس أنا خاناتك موديلي لا مش كم مختب لأني قال 4 عام تنشد شور حنا مش عايزة أبغون ولا ون exactly تردي واري تردان تنقر نسو I don't know كم مسبلة النجن واو I don't know تمسجن ما مفتس فأم بمهلاوسي إذا نجر زي رخيبة يوم صباح نقول نكال كم تفلسي رجيت أنا أبني ما مرتس فأم تي خستايك مش بزعبة قول عطر حيكون أنت مهرنا ولا ون بزعبة ولك أو عبيت نحنا ون كم يقرنا خنا عب خنزلنا كنبب كم زلنا دي كقلت وات أني حموات مالتي كنبب كم زلنا دي جزء مسانا لنفسنا خنهبا خنزلنا نحنا أنت زي تعرينا
يأمرنا سلام تزيلو ودقنا حدارنا هيوتنا سلام يبلو كل نجار بطبطيو ندحر نحنا سلام هالينا فقر ندحر هالي وي أب أمرنا نحنا سيناي أمر سلام ندحر هالينا كل نجار كع سلامي كنا نبب كم زلنا عدنا ويجيزي مسلك أنا مس نفسنا كان حلف كم زلنا بزحي كم عمر تسوم تمهرنا يوم زي أخلني بزح تزاري بمثلني thank you فيوري أنا معكي تي تمكرهي حسابكي كيباكي بس تمكرهي أتاسيركي لا تتمرتي بتبو قالت كلنا تغني لنا كم تغفليوت أنا حكيتي تي فرحي ريكونس فقري كخون كم زلو مالسي كم زوالكي ودك خا يوصلوا خا كي تحدق ريكونس تي منك قال نايت لو تسي فقر خون كم دلو نيجير كنا تي كاب فرحي وكاب شقررا ريكونا مالتيو ناي بحكي طبو تردأ لهم مخال امنت كما يجيركا تحدر أزعا بيت مالتيو ولادكا كسرا ديبل كان نقر امنت أمينو مخا أخبيرو مخا حساب كان دا تقبلو سعمو داتا كما يجيرهم اسخا ناي ولادي سوم ناي ولد بوزيشن ويبوتا حسكا كتنبر كتقعاس كم زلكا زي ناي بحق جبراوي زخونة عبي تمرتات كم زقاسمكم بزقات أمون ومرتاس فومسي ناي بحقي موديل ناي حبرة السبس لزخونة خنا مسجنون فعنايو سلزي تبق أقلالت عن حسابا مستي ولك أو تمكره يا زميل كسلر نقرنا نحكي نابكا لحتو سجري نالبات مستزلنا جيزي الشيء ناب سلطنا ወይ ናብ ስልጠናታት ብሓፈሻ ክንሰግር እስኪ ዝተማሃረ ስድራ ቤትን ነዚ ስልጠናታት ደይወሰደ ስድራ ቤትን እስኪ ኣብ ከመይ እዩ ትፍልልዩ ጥቕምታት ኳ ትነግሩና ፀኒሕኩም እንዲኹም ሕጂ እንተ ደይወሲድካዮ ወይ ከምዚ ዓይነት ስልጠናታት ብሓፈሻ ዋላ እዚ ናይ መምተስፎም ደይኮነስ ትምህርትታት ደይወስድ ወይ ስልጠናታት ደይወስድ ኣብ ስደት ወፂኽ ነሱ ካብቲ ቋንቋ ጀሚርካ ማለት እዩ ካብቲ ቋንቋ ናይቲ ዘለኻዮ ትነብሮ ደለኻ ወፂኻ ትነብሮ ደለኻ ሃገር ካብኡ ጀሚርካሲ ከዕብየካ ምስ ስራሕ ምስ ሕብረተሰብ ምስቲ ኢኮኖሚስት ኩሉ ሲቹዌሽን ወይ ኩነታት ናይቲ ዓዲ ኢንተግሬት ከግብረካ ድኽእል ትምህርታት ደይምውሳድሲ እንታይ ፀገማት የምፅእ ብፍላይ ከዓ ምዛ ናይ ምርተስፎም ከዓ እስኪ ነቲ ዘይተማህረ ስድራን ዝተማህረ ስድራን እንታይ ፍልል ኣለዎ كنبل نخيل أبيل بقى جمرة مرحبا سمرة thank you هو عباي حتى نديا الجنتاي مسلكي تي بناتي ولا آخر أخر لهوس كي تمهر كنت زخون فلا أبناء يقولعت مالتي بزح نجر ماسي بزح قلتها ونجر محلوي بالمال معناته سي دحر زيت فل الله كونه له ماسي ولا مرتسوم كابو جناس نو ولادو تسأل سر يلا ولا تيخ تجاجي زخنا زجبر ماتي جن بزي فلات إخا تجبرت يجا ماتي عن تخاف زبالنا خاص جن بزي فلات تجبر يجا ها كاب مقطعتي عيد إحنا كاني ماتي ولا ترافيك داخل كاس تجاجي هذا خنا تجبري حاجن بوليس قطع كاي ماتي إذا خاكم أبدك خاسي بزي فلات يجا تجبريها مقطعات خانو عمي ماتي ماسي حما نجر وين دحر وحد ستأمنت أدلو مشالو بزح بهيوتهم سي قداسات كسعب لهم خلي ماتي أمها أفسدت مخنا تي زخبرو مالتي تلازي أنا دا خمزي تعميد كان يركس تبره مالتي تفلت كلها ماتي إذا فلت كها تعميد كانت نبرة لها ماتي لأن كون يدسمعنا أنا كبير إني خمزينا كله وكيل كاخت زارب أنا قم كون تسمعني أتي بزير الديسي وين أبجنزب تلو خمزي جنزب لخف الكميلة خوت سجلة نخلي خاتوتنا عشان كاين دك خاص مخاد نمرتسفهم ولا حنت دارجا بتروحي بناتي الرأية دارجا بتروحي خات مهر ماتي مخا سبعين سبيت انت خونكا كم حدا يزريكا ماتي أنا كمزي رئيف النيمان في اللي أوروبا كله جنزب ترحي جس يا أبي لامونغو بلالكاو خلا هاسكي كم سدرا كم من أبزي لايف متاوناس نعلل نيرنا كم سدرا سبعين سبيتم فينكا أبزي تمرتز متاو كدلو طقمو خلاها الجواب بيكا هو يا صبغتي
دحن نفتي أم خود قدم هوا خمس كشرو تي ماسي تناي تمرتي كفليت قليل كاس كم حساب دول خوين سمع عنه مالتي أجد بزي أبنت أنت خمس أكي ناتي بيرسونال ماتي أنا مجمري أبسدت مساعة تخص أبو إنتهي للمالتي مجمري أسي نسخة كم ست أول نسد نحرك تكون كون كاسي سخامو كم زحان تقرب تختبل ماتي سخامو عوش عو ماس كلات ناس نحاسبنا خمزي بعدي بحجز اللو قله كوميلي الناس على الماضي هوني أتراوس بحجز اللو مالتي قلنا السخاء تطو كيبل كاس انتي خامو تححيسكا تحت طرح خامو الكاماتي اجس تي فلتاتي الكاتو صوصي ولا نتم نيوزولو ولا يتطقموا ميخادلك حاله ما علت تطو مسفلكا زي ودا اكتبو ميخا ابي كابت زبالن زي ودا حجز تماير كام سفلتكا كصاد زي قارص حجز كتبو ميخا مالتي بزي اخ ملسانتيا تازبلكنها ازي صبوي سبعين سبيت كون كاخت مار كلاس مخياسس اتي فلتات حدا يزلو بالانس كون ماتي دحر حدا قرب فلت قالو مليس كمان فلتات كو غرچت كم صالك خالي دحر حدا ازي فليت له تبقى اسيخا مالتي مخياسس كندا هاي بصحنا له كسبيت ويت سبعي مالتي ስለዚህ بفላይ ندقخا وساني مالتي كافت حدا تمارناس اتي دحر سخا ستمت عليك سلام ناتكاس نوعهم صلواي مالتي سواء تخوين نسبيت خبره كله ولادها يمهارالو مالتي قال خوينا اخوم مالتي تا دياس كتخبر كلا اجيس ازيو تقامي مالتي دحر مليسيا خوينا تحت يا مليسيا ناي بحكي اسكي بزعب بجد كازنا مرتشفهم ك خندي عمت جريل كاني من الوقت اب سدت ماتكلي 10 عمت جيرلو امروي 10 عمت اسكي انت عينت كورسات وسيدك بحفشا كم زي نعخاز دقمك تطقيمك وانت نخالوت كسايد جبركايو ناخذو نخخو يا دبزح كو حق زربا انا مصحفي زنبب مالتي مصحف زنبب كوغن كوم وشير يقدر يبعقمي مالتي سواتي حدر ومخاني اشتي نا يوتيوب channel لا ገና دي عبيت او اشتي يكافلي مالتي كورسات ግን ከም ኩሉ ቋንቋ ተማሃራ እዚ ሓድሽ ምስ መጽሓ ስልጣናታት ትምህርቲ እውን بعقمي ተማሂረ ማለት እዩ ዲግሪ ገለ እኳ ይስተቐልናን እቲ ዝበዝሕ ግን ብመጽሓፍቲ ማለት እዩ ቀንዲ ኣነ ካብ ብሂወተይ ፅልዋ ዝገበረለይ ናይ መምህር ተስፎ እዩ ማለት እዩ እታ ናይ ፕሮፐርቲ ኢንቨስትመንት ከምኡ ናይ ዘና ኣተዓባብያ ቆልዑት ክልቲአን ማለት እዩ ሕጂ ተኻልአይቲ ይወስዳ ኣለኹ ከምዚ ኣነ ዝዝክሮስ ማሲ ብዙሕ ፅልዋ ኣብ ገዛይ ዝገበረስ እዚአን ማለት እዩ ካልእ ከዓ ኔትወርክ ማርኬቲንግ እውን ይነጥፍ ሕጂ ኣብኡ ከዓ ኣብ ከምዚ ሰሚናራት ገለ ክትከይድ ከለካ ብዙሓት ሰባት ተሞክሮ ትለዋወጥ ኢኻ ከምኡ እውን ተሞክሮኦም ወፂኦም ኣብ ስቴጅ ዘካፍሉካ ብዙሕ ትምህርቲ ጠሲም ኣለኹ ማለት እዩ ገለ ምሕር እኽእል ኮይኑ ያ እቲ ብዝኾነ ይኹን መንገዲ እቲ ዝጠቅም ዘበለ ቅይረና ዝኽእል ፍልጠት ዘለዎ ፅቡቕ ነገርሲ ኣብ ዝኾነ ቦታ ኣብ ዝኾነ መንገዲ ብዝኾነ ይኹን መንገዲ እንተረኺብናዮ የዕብየና እዩ ያ ትክክል ጥራይ ንጠቕመና ይኹን ያ ስለዚ ፅቡቕ ተሞክሮ ይደለካ ብውልቅኻ እውን መፅሓፍቲ ተንብብ እቲ ዝዓበየ ክሳይ ሒዝካዮ ኣለካ ካብ መሰረቱ ማለት እሺ ሸዊታ ናባኻ ክመፅእ ተሓቶ ምናልባት ተረዳእት ክትኮይና ተደፊና ክደግመልኪ ድገምለይ ሳምራዊት ሓፍተይ እሺ እዛ ናይ መምህር ተስፎም ትምህርትላ ትወስድዋ ዘለኹም ወይ ትወሰድኩም ቀዲምኩም ሕጂ ኣብ ስድራ ቤት ዝተማሃሩ ነዚ ትምህርቲ ዝወሰዱን ዘይወሰዱን እንታይ ዓይነት ፍልሊ ትርኢ ብሓፈሻ ማለት እዩ ጥቕምታት ክትነግሩና ፀኒሕኩም ኢኹም ሰብኣይን ሰበይትን ወይ ሰብ ሓዳር ኮንካ ክትወስዶ ከለካ እንታይ ብልጫ ኣለዎ ካብ በይንኻ ወይ ሰብኣይ ሰበይቲ ብሓፈሻ ስ ከዓ ከም ኣብ ስደት ኮይን ክድወሰድክየን ኮርሳት ጠቓማ ንድበልክየን እንተሃለየን ከዓ ኣላቢል ክንገርና ያ
أتي أز وسدن زي وسدن زلوف للي كم زي مش عارلو زرعين زي رأين حدا يكونن زفلت أن زي فلت أن حدا يكونن مالتي أبتي أكايدا خا أنا وابرخسي فلوت يوم مالتي ብዙሕ ግዜ ማለት እዩ ኣብዚ ናይ ካብ ዝረኣኽቦ ተመክሮታት እዚ ትምህርቲ ካብ ንጅምር ማለት እዩ ወይ እታ ሰበይቲ ጥራሕ ክትመሃር ትፀንሕ እሞኒ እቲ ሰብኣይ ኣይመሃርን ይፀንሕ ወይ እቲ ሰብኣይ ጥራሕ ይመሃር እታ ሰበይቲ ኣይትመሃርን ትፀንሕ ኣብ ቁሩብ ዘይምርድዳኣት ክፈጥር ከሎ ዝተዓዘብክዎ ነገራት ኣሎ ማለት እዩ እቲ ብሕብረት ኮይንካ ከም ሰብኣይን ሰበይትን ከምዚ ኣብ ኢልሓወይ ትብለና ዝፀንሐ እቲ ትዕድልሲ ክፉት እዩ ማለት እዩ ግን እቲ ተበግሶ ዓንቲ ወይ እንታይ ነርናሲ ዕልል ነርና ሞርሲ ኣዴታት ኣብዚ ከምዚ ይተግሃ ማለት እዩ እቲ ብፐርሰንት ክንሪኦ ከለና ሓፈሻዊ ገምጋም ክንወስድ ከለና ማለት እዩ ሞር ዝጠበቃ እተን ኣዴታት ምስ ቶም ቆልዑት ማለት እዩ ሕጂ እቲ ዝጎድሎም ዘሎ ይፈልጥ ኣለዋ እቲ ክዕረይ ዘሎ ይፈልጥ ኣለዋ እቲ ክስራሕ ዘለዎ ነገር ይፈልጥ ኣለዋ እንታይ ይደልዩ ኣለዎ እቶም ቆልዑት ይፈልጥ ኣለዋ ኩሉ ነገርሲ ቀረባ ዓይነት እዮም ቆልዑት ሕጂ ካብኡ ተበጊሰን ሞር ኣብቲ ኮርስ ዝኣትዋ ኣዴታት እየን ማለት እዩ ሕጂ ተን ኣዴታት ክነብራ ከለዋ ምስቲኦም ቆልዑት ወላ ኣብቲ ሓዳር ምስ ሰብኣየን ኮይነን ደቂ ከዕብያ ከለዋ ከምዚ ዝበልኩ ዝፈለጠን ዘይፈለጠን ሓደ ይኮነን ንሳተን ዝተረድኦኦ ዝወሓጠኦ ሓቂ ፍልጠት ስለ ዘለወን በቲ ዝተምሃርኦ እየን ተቐይደን ክኸዳ ዝብገሳ ዘለዋ ሕጂ እቲ ካልኣይ ኣካልን ምስአን ክጓዓዝ እንድሕር ዘይፀኒሑ ኩሉ ነገር ብምንታይ ይሪኦ ማለት እዩ ብኔጋቲቭ ይሪኦ ዘይ ሕጂ ኮርስ ተማሂርክ ዲኻ ከምዚ ንፈልጠክን ዲና እንታይ ከዓ ንቆልዓ ካብዛ ዛ ኮርስ እዚኣ ትጅምር ዘለኹ ኮኒ እንታይ ዲኹ ኮይንክ ግዲ ከምዚ ምሻሎ ብዙሕ ንዓኣ ወይ ከዓ በቲ ሓደ ገልቢጥና ክንሪኦ ከለና ከዓ እታ ሰበይቲ ማለት ወይ ሰብኣይ ክመሃር እንድሕር ፀኒሑ ሕጂ እዚኣቶም ድሮ ዘይምርድዳእ ከምፅኡ ዝኽእሉ እዮም ማለት እዩ ኣብቲ ሓቢርካ ሰሚርካ ደቅካ ምዕባይሲ ቁሩብ ክፍተት ክፍጠር ይኽእል እዩ ሕጂ ዘይተደለየ ከማን ነቲ ቆልዓ ብዓብኡ ሓቢርካ ክትዕቢ እንዳደለካ ከለካስ ነቲ ናብራ ብሓንሳእ ኮይንካ ከማንስ ናብ ዕንቅፋት ነገር ከማን ብዙሕ ተሰሓሕበካ ብዙሕ ምሻሎ ብካልእ ነገር ትበኣሶ ትሰሓሓቦ ሓደን ክልተን ትበሃሉ ከለኹ ነሱስ እዚ ከዓ ተደራባይ ከምኡ ነገር ይኸውን ማለት እዩ ኣብቲ ክትዕቢ ከለካ ደቂ ሕጂ ሞር እግረ መንገዲ እውን ወይ ሕጂ ምሳና ላይፍ ዘሎ ወይ ከዓ ድሓር ምስ ወዳእና እውን ኣትዮም ዝርእይዎ ግዜኡ ማለት እዩ ኣብዚ ናይ ማሕፀን ቻናል ሓደራ ክብሎ ዝደሊ ብሓንሳእ ምዕባይ ማለት ኣሽንኳይ ከም ሰብኣይን ከም ሰበይትን ከም ሕብረተሰብ ብሓንሳእ ክንዓቢ ብሓንሳእ ክንፍወስ ብሓንሳእ ክንጥዒ ኢና እንደሊ ዘለና ዝርርብ እየን ሚን ንብሎ ዘለና ኣብ ገዛና ግዳ ማዕረኽ እንደይ ብሓንሳእ ኮይንና ፍልጠትናን ርድኢትናን ተመሳሳላይ ተቀራራባይ ተዛማዳይ ኮይኑሲ ንደቅና ሰሚርና እቲ ሓደ ፀጋማይ እቲ ሓደ የማናይ ኢድ ኮይንና ዳ ክንዓይ ዘይግባኣና ማለት እዩ ሕጂ እዚ ኮርስ ከምቲ ኣብይ ሓወይ ዝበሎ ንበይንካ ዘይኮነስ ሓቢርካ ከማን ክትወስዶ ዘለካ ኮርስ እዩ ማለት እዩ ኣነ ኣብዚ ኮርስ ናይ ተስፎም ተማሂሩሲ ኣይጠቕመንን ዝብልሲ ጭራሽ ሰሚዐ ኣይፈልጥን እየ ሰሚዐስ ኣይፈልጥን ብምንታይ ኢኹም ዝብሉ ዘለኹ ርግፀኛ ኮይነ ግሩፕ ኣለና ማለት እዩ ቀዳማይ ኮርስ ወሰድና እቶም ካልእ ብድሕሪኡ ዝወሰዱ ብድሕሪኡ ነታ ቀዳመይቲ ኮርስ ዝወሰድዋ ግሩፕ ኣለና ማለት እዩ ኣብኡ ንዘራረብ ኢና ኣብኡ ንማያየጥ ኢና ኣብኡ ሕቶ ኣለና ኣብኡ ሪቫይዝ ንገብሮ ንዝሰማሃልና ኣሎ ኣብኡ ከምዚ ሕጂ ንስኽ ትሓትና ዘለኹ እንታይ ጠቂሙኩም እንታይ ጠቂሙኩምን እንታይ ኣሎ ዕንቅፋት ዝኾነኩም ብውልቀ ስለተምሃርኩም ብሓንሳእ ስለዝተምሃርኩም ኢልና ንሓቶ ንዘራረበሉ ነገር ኣሎ ማለት እዩ ሕጂ ኣብኡ ብዙሕ ግዜ እዚኣ ነገር እዚኣ ኣላ ሕጂ ብሓንሳእ ኮይንና እንድሕር ደኣኒ ዓበይ ኮይንና ብሓደ ኮይንና ክንምሃር ብሓደ ኮይንና ክንምሃር እውን እንተዘይሰልጠና ኮይኑ እታ ማቴርያል ኣብ ኢድና እዚኣ ማለት እዩ እዚኣ መፅሓፍ እዚኣስ ክትግዛእ ትኽእል እያ ማለት እዩ ኮፍ ኢልካ ብሓንሳእ እቲ ሓደ ዝተምሃረ ምስ ዘይተምሃረ ብግዜ ኣንፃር ዲቡ ዝኾነ ይኹን ነገር ተታሒዙን ዘይመሃር ዘሎ ካልኣይካ ክሪኣ ከንብባ ሞ ብዛዕባኡ ከማ ንስኻ ክትዘራረብ ከምዚ ብሓንሳእ ኣብቲ ግሩፕ ኮይንና ዝተምሃርናዮ ንዘራረበሉ ዘለና ከም ሰብኣይን ሰበይትን ኮይንካ ከዓ ክትዘራረበሎ ሞ ክትመላላእ ክትተሃናነፅ ከም ዘለካ ትሪኦ እቲ ክፍተት ኣብኡ ኣዝዩ ዝረኣየካ ማለት እዩ ኣብ ደገ ዘሎ ሰብ ከዓ ማለት እዩ ካብታ ስድራ ቤት ወፃኢ ዘሎ ኤርትራዊ ከማካ ሓውካ ወይ ከዓ ቆልዓ ዘለዎ እዛ ስልጠና እዚኣ ዝጎደለቶ ብካልእ ድሓን እንዳኸደ ግን ሓደ ካብኡ ንኣብነት ክጠቅስ ማለት እዩ ዝሓለፈ እዋን እውን ንጠቕሳ ነርና ምስ መምህር ኣልማዝ ዘጋጠመኒ ንዓይ ማለት እዩ ቃላት ይብል ነይሩ ኣብይ ሓወይ ቃላት እንታይ ኢና ንዛረብ እንታይ ብዝሰምዑ ደቅና ሰባት እንታይ ይሰምዑ ፅቡቃት ምዃኖም ፍትዋት ምዃኖም
بلوتسات مخانون دينا نسمعهم ويس وي روجيدو وي تشعرس كمان يخوين وي تخدع ناس إذا أتومس فاستيديو إمزبوم نتقول عسنا يبحق إمزرب بشوا مالتي حج نحنا مالتي نحنا أتومز سلت أنا نزا كورس زي أز وسدنا 99% خبلي خل زي أقل زي أس أينو تصانينا خبأفنا داي يزمثل كم يدا يزبل زولو قال أين بلنينا مخنياتو تردئنا الله تقول عقل خبل كلس انت يزبل زولو سيرداك وي انت يمسي زولو نو يحديو حصيرو ديو وي زحيلو ديو وي قالسي ዝተረዳእና ነገር ስለ ዘለናስ ሃንደለቕ ኢልናስ ርእይቶን ኣይንህብን ኢና ማለት እዩ ወይ ነጥቆል ኣኽነቅፍ ኣይንብገስን ኢና ማለት እዩ ሕጂ ብውሕዱ እዚታት ከማነይሲ ትርኢ ማለት እዩ ፍልሊ ወይ ነቲ ቆልዓ ንገዛእ ቆልዑ ክድህሎ ከሎ ትርኢ ማለት እዩ ከም ሓንቲ ወይ ፊዮር ትብል ነይራ ማለት እዩ ኣብ ገዝኦም ካልእ ጌርና ንሕዞም ከም ድላይና ንኸውን ኣብ ደገ ክንከይድ ኮልና ሽዑት ዝደልይዎ ነገር ምእታን ሰብ ከይዕዘበና ንገድፎ እዚኣቶም ወላ ኣብ ገዛኻ ገዲፍካዮም ትመፅእ ጉዳያት እዮም ማለት እዩ መሰረቱ ኣብ ተዓሪኻት መፅእ ኣብቲ ደገ ከዓኒ ከምታ ናይ ገዛኻ ከዓ ትቕፅል ማለት እዩ ሕጂ ኣብቲ ገለገለ ሰባት ግን ከምዚ ምስ ሓረቁስ ዝዘረቦ ቃላት ከማን ኣይፈልጡን ወላ ምህራም እሞ ንግደፎ ምምንጫቅ ከማን ነቲ ቆልዓ ምንጥል ኣቢልካ ምንዝዕ ኣቢልካ ድፋእ ኣቢልካ ጉንፅ ኣቢልካ እዚኣቶም ትርኢ ኢኻ ማለት እዩ ሕጂ ኣብዚ ኣስተማሃርና ግንሲ ኣትሊስት ዝታት ነገርሲ ኣይንገብርን ትሪኦ ትለውጥ ማለት እዩ ብዛዕባ ትምህርቲ ከዓ ንሕና ስለዚ ተማሃርናዮ ማለት እዩ ተማሂርና ዲግሪ ሰቂልና ወዲእና ዘይኮናሲ ነተግብሮ ንለማመደሉ ንኸደሉ ንዓብየሉ ንልወጠሉ ብውሕዱ ድኸምና እውን ንፈልጠሉ ኣለና ማለት እዩ ስለ ዝተማሃርና ኣብዚ ስጋግያ ኣሎ ኢልካስ ንርእሲና ንነጥፍ ማለት እዩ ገለ ነገር ክንብል ከለና ኖ ሎሚ እንታይ ክገብሮ ኢለ ሎሚ ንምንታይ ከምዚ ኢለ እዝን ዶይኮንኩን ተማሂረ እዝን ካብ ሂወት ያርሕቀዮም ዶ ይብል ኣለኹን ንምንታይ ኢልና ምስ ርእና እሰና ፀብፃብ ክንህብ ከለና ንርእስና ንማጎታ ማለት እዩ ንፅባሕ ንጎኸይን ደግሞ ሕጂ ኣብ ገለገለ ግን እዚ ነገራት ኣይትረኽቦምን ማለት እዩ ትሰብ ወላ ኣብቲ ሕጂ ንኣብነት ካብ ሜድያ ምእላይ ነብስኻ ማለት እዩ ደቂ ካብቲ ኮፍ ኢሎም ከለዉ ስኻ ትቕጥቅጥ ዩቲብ ተኣቱ ገለ ትገብር ላይፍ ትገብር ኩሉ ነገር ትገብር ማለት እዩ እንቲኦም ቆልዑ እንታይ እዮም ዝርእዩ ዘለዉ ካባኻ እንታይ እዮም ዝቕለቡ ዘለዉ ካባኻ ወይ ጋሻ ይመፀካ ቡንካ ዲ ገለ ዲ ኩሉ ትድክር ዕላል ብላዕ ወስተ ሰሓቅ ገለ እቲኦም ቆልዑ ኣብቲ ተዓፅዮም እንታይ ይገብሩ ኣይትፈልጥን ንዓና ግን ኣትሊስት እዚ ነገርስ ኣዌር ኮይንና ኣለና ብውሕዱ ማለት እዩ ኣብ ካልእ ክትሪኦ ከለካ ከምዚ ወፂኻ ዲኻ ወይ ጌሽካ ክትሪኦ ከለካ ቁሩብ ክፍታታት ይሕድረልካ ማለት እዩ ከምኡ ክትርኢ ከለካ ሲ ትብል ማለት እዩ እዚኣሲ ከምዚኣ ብውሕዱ ተዝመሃርዋ ነይሮም ዝፈለጥዋ ነይሮም ታሳዕቤና ንዓኻ ብትክክል ትሰሓቅ ትፀወታ ትዕላል ብላዕ ወስተ ውካዕካዕ ኩሉ የድልየካ እዩ ማለት እዩ ግን ጊዜ ኣለዎ እቲኦም ነቶም ቆልዑት ኣብቲ ኣልኻ ኣብቲ መደቀሲኦም ዓፂኻ ድዮም ወይ ኩሉ ኣብ ኢዶም ሒዞም ቲ ዲቫይስስ ከም ድላይኹም ክትጥቀምሉ እሞ ንስኻ ኣብዚኣ ሰላም ኮይንካ ክትስሕቅ ክትፃወት ክትዕልል ገለ ክትገብር እሱታት ሓደ ካብቲ ተኣልዮ ኣብ ሂወትካ እዩ ማለት እዩ ኣብቲ መዓልታዊ መነባብሮኻ እዚኣቶም ሕጂ ኣብ ካልእ ክትሪኦም ከለኻሲ ቁሩብ የሰክፉኻ ካልእ ኣብ ናይ ትምህርቲ ተሳታፍነት ማለት እዩ ሕጂ እኮ ኣምላኽ መስገን ብዙሕ ህዝብና ነቂሑ እዩ ማለት እዩ ኣብ ትምህርቲ ኣኼባ ክበሃል ከሎ ይኸይድ ምስ መምህር ከመይ ኢሉ ክዛረብ ከመይ ኢሉ ርእይትኡ ክገልፅ ከመይ ኢሉ ብዛዕባ ወዲ ኸይዱ ክጣበቕ ኣለዎ مش نحنا نفلطو ونጨርጨር ኢልካ ኸይድካ ትቆይ ቀቢልካ ዓይነት መምህር ስምዒትካ ሓሳባትካ ገሊፅካ እዎ ኣስሚዐዮ መፅአ ገለኹም ኢና ንብል ማለት እዩ ግን እዚ ከምዘይ የኺደካ ተማሂርና ሄድካሲ ከመይ ዓይነት ስነ ምግባር ዘለካ ሰብ ኮይንካ ካብቶም ቅድምቶም መማህራን ናይ ደቅካ ተገሊፅካስ እተን ዘይደለካየን ክእለያ ወይ እተን ዘይተቐበልካየን ነገራት ከመይ ኢልካ ብቓላት ተለዋዊጥካስ ኣብ ሓደ ምርዳእ በፂሕካሲ ትመፅእ ንገዛኻ ወይ ኣብ ከምዚ ኣኼባታት ተኣኪብካ ናይ ትምህርቲ ሸለል ትብሎ ማለት እዩ ኣይትኸይድን ወይ ቀዳማይ ክፍል እንዲ ዘሎ ድሓን ናይ ኪንደር ጋርደን እንዲ ዋፅ ኢልካ ድሓን ካልኣይ ክፍል እንዲ ድሓን ወይ ነተን ኣዴታት መፅአን ነበረካ ሓተኒ እዚታት ሕጂ ክትብል ኣይትኽእልን ማለት እዩ ነቲ ቆልዓስ ኣብ ትምህርቲ ብኸመይ ዓይነት ወገን ከተሰንዮ ከም ዝግባኣካ ስለትፈልጥ ከመይ ሳፖርት ክትገብሮ ነቲ ቆልዓ ከም ዘለካ ስለዝተምሃርካሲ ኢድካን እግርኻን ኣጣሚርካ ሱቕ ኣይትብልን ኢኻ ማለት እዩ ዘይተረዳእካ ነገር እንተሎ ከመይልካ ሓሊፍካ ምስ ወድኻ ተላዚብካ ኸእሲ ነቶም መምሃራን ከመይልካ እቲ ትሪኦ ዘለካ ፀገማት ኣብ ወላድካ ድዩ እቶም ዘይማልኡ ዘለዉ ብትምህርቲ ወገን ድዩ ወይ ብገዛ ወገን ድዩ ወይ ብወድኻ ወገን ድዩ ወይ ትደልዮም ዘለካ ሓገዛት ድዮም ከድካሲ ምስቲ መምህር ከማን ርእስኻ ገሊፅካ ከመይልካ ክትዛረብ ከም ዝግባኣካ ከማኒ እዚ ሓደ ካብቲ ዓብ ክፋል ኣብቲ ናይ ምዕባይ ደቅና ማለት እዮም ኣብቲ ናይ ሙሉኣት ኮይኖም ብናይ ትምህርቲ ወገን ከዓብዩ ናይ ግድን ኣይኮኑን ዲግሪ ሰቂሎም ክንሪኦም ወይ ኣብቲ ላዕለዋይ ክፋል ናይ ትምህርትታት ክበፅሑ ግን ኣብቲ ዝሓዝወስ ከመይ ኢሎም
بقعات كوينهم نتزحزوس كم يجرم بملء تردي ومسي بملء بعوض كزازم ويخلوا خطب صحم ناي ولد توارا مخانو فليت خاص أبتي هوت تمرتي هوت نايدت خاص أو أتي خات تسرح أجي ناي قالي أم سوات كتب الكل خمالتي ناي قالي أنا عديتها أبورس أم زلون نايدت كون أيريون تعدي من أي رخب أو واي نيرو دين دعي فلت كوني بلا مالتي حجي تا تشيك مقبار عنتوي حدي أم حواتيكم يبلوني رمالتي كابت مرت دق خموت خلص بقى زي كنا خمسة زي كنا سي بقى عرفت بوتا جزء أم خانم نتأنتم زوجلو بوتا مخانم جزء ترديهم بس بسلام هادي أم تحبي صم بس كابتي قد إمو موعيلو زلو كنتات مسعرختي كم مهران كم تنفلطو قربتنا ونحنا بزحي تزارب مالتي بزخنا يخون نجر وريدوهم زلو نجر أفهم كفيتهم زي زاربنا ندك ناسي اندحر لك عب أفدق أدخل انت هلو نمي كيس ولا حنتي يخون لك مالتي ولا حنت تماهيرا أزيب لك ولا حنتي لونن بحاتي أخاتي مالتي حجي تأكيدا جن السايكولوجي نود خا حقيف كتصبو غير كم استقبل كايو خوف مسبل كايو مسبلع كايو مسستخايو اتناتكا حلافنتكا خاشعو خان تكبر مالتي انت يالو ممهران انت يالو تمرت انت يالو حدش نجر انت يالو تا عباي بوست الله هنا مالتي فايل نجر الله هنا نحنا اب جيرمن مس دقنا نراداد الله مس ممهرن مس تمهراين افتي كاب قداماي كسع ربعي زلو تمرت مالتي انت يالو ابو كفيتكا بعلخا مرأي سكرئني امصايا انت يالو كوفيلكا تنبو بحنسا اي حلفتان انفورميشن ويتن ممهران مع خايل كالكا وي جلز تفتيرو زنبره قاطيمو زنبره ነገር حبريت هايل كالكا نصبحيتو اكشن توصل لزغباتا جزي اتوم كيرا عبيت خمس انا حكا سؤالك ودخات تسدد انت يخونا لون من ما فلطو زيك يا قداماي في الحليف مسيو ديكا لا في الحليف سالساي في الحليف تبل مالتي ግን كميز قيد زلو ابي دخامات الله ابي حيلو تودخا افت دخامو خميل كاتي خا سابورت تغبرو كمي جيركا اخا اتي زصغمو زلو ነገር على لي خاسي مسقس كمي جيركا اخا كتغعز تخل مستي ولادكا زياتهم كيسلطن كسترخبو ما يكونن بግምት ክትከይ ትኽእል ትኸውን ወይ ኣብዚ ዓዲ ዝተወሊድካ ዓቢኻ እንድሕር ኮይንካ ወይ ዓቢኻ ተማሂርካ ብከምኡ ዘሰነይካ ወላዲ እንድሕር ኣሎ ኣውቶማቲካሊ ጀርመን ከምኡ እዮም ዝሓስቡ ማለት እዮም ኮርስ ኣይድልዮምን እዩ መብዛሕትኦም ሕጂ ንሕና ግን ምስቲ ኣብዚ ፀኒሑና ዘሎ እንዲና ከመይልና ተዋሂድና ምስ ደቅና ኣሊናስ ዝጠቕሙ ዜጋ ጌርና ክንዕብዮም ነዚ ሕብረተሰብ ኣበርክቶ ዘለዎም ቆልዑት ኮይኖም ዓብዮም ፅባሕ ንኮሲ ርእሶም ክኢሎም ንኻልኦትን ዝሕግዙ ሰባት ዝሕግዙ ዓበይቲ ሰባት እኹላት ሰባት ጌርና ንዕብዮም ስለንብል ዘለና እዚኣቶም ክንፈልጦም ዝግባኣና ነገር እዮም ማለት እዩ ሕጂ እቲ ለውጢ ዝበልክዮ ኣብ መንጎ ዝተምሃረን ዘይተምሃረን እዚ እውን ማለት እዩ ዓይነት ኻስ ክፉታት እየን ማለት እዩ ነዚ ነገር እዚ ክትርኢ እንታይ ይበሃል ኣሎ እንታይ ይግበር ኣሎ ወላ ኣብ ሜድያታት ዘሎ ነገር ከነቃልበሎም ዘለና ነገራት ከም ዘለዎ ማለት እዮም ተሓልፉና ከምልጡና ከም ወለዲ ዘይግባኣና ዓበይቲ ኢሹታት ማለት እዮም ቀዲምና ፀኒሕና ምስ ደቅና ክንዓየሎም ዘለና ጉዳያት ክንዘራረበሎም ይህን ሚሂን ክንበሃሃለሎም ኣቀዲምና ኣብቲ ናቶም ኣእምሮ ክንዘርኣሎም ዘለና ነገር ከምቲ ንሕና ንብህጎም ዓይነት ከምቲ ዝተፈጠረሉ ዓላማ ኣብዚ ምድር ኮይኖም ርእሶም ተቐቢሎም ምስ ርእሶም ተዓሪቆም ክኸዱ ይኽእሉ ንደቅና እውን ክንገብሮም ከም ንኽእል ማለት እዩ እንድሕር ኣብ ኩሉ ዘየለካ ግን ኣይትፈልጥን ኢኻ ማለት እዩ سئلوا بهذا سلبا مخيل ما تقول أي أطيع عبي ودي خو شو أبي يقول لحتهم نجارات مالته بس عبي حنتي أزينا خنت انتفاخ ماني زد الأخوة من الوقت كلا أي بارت اللون نايل الله سلام حفت نمبر بزعبا مزمبر أب وجل جبنانيات بالمالتي ما بزحتي أم زي زت قعو وصعتنيات ስለዝኾኑ ካብ ወጻእተኛን ወጻእተኛ خاني ከምዝና هنا حبر ዘለዎ خاني ተደለይቱ ምዃኑ بعይነቶም ከምኡ ዕዳጋታት ዘካይዱ ገበነኛታት ማለት እዩ ሕጂ እዚኣቶምን ክትፈልጦም ይዝግባኣካ ትምህርቲ ደኣሞ እንታይ ቆልዑ ተማሂሮም ድዮም ወለድና ዓብዮምና ከምዚ ኮይኖም ድዮም ከምዚ ኮይኖም ንህለና ዓቢና እኹላት ሰባት ኮይና ህይወትና ንፈልጥ ስርዓትና ፈሊጥና ንኸይድ ንብል ግን እቲ ግዜ እቲ ዘመን እቲ ቦታ እቲ እዋን ግን ክለለልዮም ክንፈልጦን ሞኒ بحفشة خوينهم سي دقي راح زي يكونوا وصق زبالو خوينهم كعبيسي ات ايرتراو زيغا زبحال زلو ابز عدي ايرتراو حبرتسب تغرينيا تزاراباي قنقوا زبحال زلو سي افلطو حديروس ندقوس ابتخون قداي كيكونو خلو كمي غيرو يعبيهم انتاي تكنيكي تقم نغزا رسخا خم ولادخه انتاي فلطوتاتن انفورميشناتن علكا بحلفي تا بارت 2 زتمهرنايا ازيا نمانم ولادي خوينو زلو أبز عدي أبز دقة كفلت أزل ورست مالتي
ብዙሓት ፅቡቅ ጌርና ንዕብለና ዝብሉ ዝሸኽዑ ስለ ዘለዉ ሰኣን ኣፍልጦ ምህላው ሰኣን ኣዒንትካ ከፊትካ ሓደ ነገር በሪሂልካ ፀኒሑሲ ኣለሊኻስ ንደቅካ መንዚዕካ ክትውፅኦም እንዳኽኣልካ ክነሱ ምንም ነገር ስለ ዘይፀንሐካ ወይ ከዓ ብተስፋ ብምቑራፅ ማለት እዩ ብደገ ቅጥቅጥ ይወዓሉ ደቂ ኣብዚ ከኣቱ ከምኡ ሕሪቕና ንሕና ከዓ ቅጥቅጥ ነብሎም እዚኦም ቆልዑት እዚኦም ዝተሰባበሩ ሰባት ኮይኖም ፅባሕ ንጎስ ግድን ይንበር ደገ ክውዕሉ ግድን ይንበር መማኽርቶም ኣብ ደገ ክገብሩ ግድን ይንበር ትዝርእዎ ነገር ክፀልዎምን ክወስዶምን ልቦም ኣቃልቦኦም ማለት እዩ ሕጂ እቲ ትምህርቲ እቲ ስልጠና ኣቤል ሃዋይ ኣዝዩ በቃ ሕጉስኒ ዋላ ፊዮሪ ማለት እዩ ከምኡውን እሞ ሓፍተይ መምህር ተስፎምሲ ኮታ ኣብ ሂወትናን ኣብ ሂወት ደቅናንስ ዓቢ ተራ ዓቢ ክፋል ኣለዎ ኣብ ሕብረተሰብናስ ዓቢ ክፋል ኣለዎ ዘይረኣናዮም ዘይንፈልጦም ዘይዳሕሰስናዮም ዘይበፃሕናዮም ነገራት ብዙሓት ክንርኢ ክኢልና ክንፈልጥ ክኢልና ነቲ ጎንና ኣብ የማንና ኣብ ፀጋምና ዘሎ ህዝብና እውን ደቂ ህዝብና ንኩሎም ከነንቅሕሲ በታ ዝፈለጥናይ ክኢልና ኣለና ማለት እዩ ኣነ ብወገነይ ፆር ተሰኪመሲ ይኸይድ ኣለኹ ማለት እዩ ከምኡውን ኩላህና ኣብ ዘለና ምክንያቱ እቲ ዝፈለጥናዮ ሱቕ ከብለና ስለዘይከኣለ ዝጎድል ዘሎ ዘይርእይዎ ዘሎ ኣሕዋትና ኣብ የማንና ኣብ ፀጋምና ዘለው እዚኣ ንሕና ሓንቲ ስጉምቲ በፂሕናዮ ዘለና ዘይበፅሕዋ ብዙሓት ስለ ዘለው ተሃጓፍ እቲ ሳዕቤልና ይፅባሕ ንግሆ ይረኣየካ ስለዝኾነ ሱቕ ክትብል ኣይኽእለካን ማለት እዩ ገለ እምተሎምሲ ብውሕዱስ ኮርስ ኣሎ ተምሃሩ ስልጠና ኣሎ ተምሃሩ ክትብል ከማነይሲ ትግደድ ማለት እዩ ወይ ከዓ ዕላል ተጀሚርካ ከዓ ተኣትዎት ጉዳይ በታ በፂሕካ ዘለካ በሪሃልካ ተኺደካ ሰራሓትልካ ጠቕመህልካ ብገዛኻ ከዓ ብኡ ከዓ ትላዘብ ብኡ ከዓ መንገዲ ትኸፍተሎም ማለት እዩ እዚ ዓብይ ተኣሽሙ እዩ ካልኣይቲ ዝመሃራ ዘለኹ ኮርስ ሕጂ ምስ መምህር ኣልማዝ ማለት እዩ ብዛዕባ ናይ ኢሞሽንና ማለት እዩ ኢሞሽንና ምስ ተሓለወ ኢሞሽንና ማኔጅ ክንገብር ምስ ከኣልና ኣብ ደቅና ከዓኒ ከመይ ገይሮም እቲ ኩሉ ዝመፅኦም ስምዒታት ዘይኮኑ ክፍፅሙ እቲ በዓል ሕርቃን ድዩ ዝተፈላለየ ስምዒት ከዓብይ ከለዉ ዝመፅእ ነገር ከመይ ገይሮም ከመሓድርዎ ይኽእሉ ከመይ ገይሮም ከመጣጥንዎ ይኽእሉ ከመይ ገይሮም እንተሓሪቆም እንታይ እዮም ክገብሩ ዘለዎም ካብቲ ናይ ሕርቃን ካብቲ ከቢድዎም ዘሎ እንድሕር ከቢድካ ሓደ ነገር መንፀርፀርን ሓራቃይን ቁጡዕ እንትኸውን ገለ ትሰብር ገለ ትድርብ ገለ ትቕጥቅጥ ገለ ትፃረፍ ኩሉ ዓይነት ትኸውን ማለት እዩ ሕጂ ንሕና ንባዕልና ኣብ ከምኡ ርእስና ኣመሓዲርናሲ ከመይ ጌርና ኢና ንደቅና ከዓ ርእሶም ዝገዝኡ ስምዒቶም ዘመሓድሩ ሕርቃኖም ዝገዝኡ ሰባት ጌርና ቆልዑት ጌርና ንዕቢ ዝብል ኮርሱን ኣሎ ማለት እዩ እሱ ይመሃር ኣለኹ ንግዜኡ ኣዝዩ ጠቃሚ ይጠቕመኒ ርእሰይ እውን ይርእየሉ ኣለኹ ማለት እዩ እቲ ግዜ ኩሉ ወሲደዮ ኣለኹ ምስናይ ቅሬትኡ ንዓኸ መልሰል ከለኹ ሳምራዊት ፀገም የለን እሺ ሸዊታ ግዜ ኣኺሉ እትብለንላ ሰላም ብድሕሪት ኮይና ምናልባት እዚ ርእስትና ዝዕላልና ካልኣይ ክፋል ክህልዎ እዩ ምክንያቱ እቲ ንስኻትኩም ተማሂርኩሞ ንሕና ድማ ካብቶም ተማሃርኩም ክንከስቦ ዘለና ሓሳባት ብዙሕ ስለዝኾነ ኣብቲ ኣብ ዝመፅእ ዘሎ ሰሙን እተን ተሪፈናና ዘለዋ ሕቶታትን ካልእን ምናልባት እውን ተዓዘብትና ሕቶታት ክህልዎ ምኽእል እዩ ንዕኡ ጌርና ኣብ ካልኣይ ክፋል ክንምለሶ ኢና ኣይወዳእናዮን ኣለና ዝዕላል እዚ ስለዚ ንሎማዓንቲ እዚኣ መደብ ናይ ሎማዓንቲ እዛ ርእስቲ እዚኣ ሎማዓንቲ ደዳለናዮ መደብ ብሰንኪ ሕፅረት ግዜ ማለት እዩ ክንውድእ ኢና ኣብዚ ኣብ ዝመፅእ ዘሎ ሰሙን ከምዚ ክንብሎ ፀኒሕና ክንቅፅላ ኢና ዝኸበርኩም ተኸታተልቲ መደብ ማህፀን ንሎማዓንቲ ኣዳሊናልኩም ዘለና ምሳና ዘምሰዩ ኣጋይሽና ኣቤል ሸዊት ኢሙ ከምኡውን ፊዮሪ ኣብዚ ዕድማት ኣጋይሽና ኮይኖም ነቲ ዝረኸብዎ ትምህርቲ ኮርሳት ብፍላይ ምስ መምህር ተስፋ ምህረት ብዛዕባ ሜላ ተዓባብያ ቆልዑን ፐርሰናል ዲቨሎፕመንት ወይ ዕቤት ውልቃዊ ዕቤትን ካልእን ዝረኸብዎ ተመክሮ ፍልጠት ኩሉ ምስቲ ውልቃዊ ሂወቶም ዝተመክሮም ኣተኣሳሲሮም ክገልፁልና ፀኒሖም ኣለው ዝመፅእ ዘሎ ሰሙን ካልኣይ ክፋል ሒዝናልኩም ምስቲ ታሪፍና ዘሎ ሕቶታት ክንምለሰኩም ኢና ብድሕሪት ምሳይ ሰላማዊት ኣምስያላ ክትተሓጋገዘኒ ስለዚ ነቶም ኣብዚ ምሳና ደምሰዩ ኣጋይሽና ብስመይን ብስም ኣባላት ማህፀንን ብስም ኩላትኩም ተዓዘብትናን ከመስግኖም ንፈቱ ዝመፅእ ዘሎ ሰሙን ኣብ ተመሳሳሊ ግዜ
يرخبنا سلام كنيو